أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بيع التمر بالتمر. مانا بۇ خورمىنى خورمىغا سېتىشنىڭكى ھۆكمىنىڭكى بايانىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى خورمىنى خورمىغا ساتساق، قانداق بولىدۇ، قانداق سېتىش كېرەك؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب، يەنى ئىسلام دىنىمىز بۇ توغرۇلۇق مانا نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى خورمىنى خورمىغا سېتىش. ئەمدى بۇ خورمىنى خورمىغا ساتامدۇ؟ خورما دېگەن ۋاقىت ئۆزىدە مانا پۈتۈن مەيلى ياخشى ھەر خىل ئىسىم بىلەن ئاتىلىدۇ بۇ خورمىنىڭكى. ھەر خىل تۈرلىرى بار. شۇ ھەممىسى خورما دېگەن گەپنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەجۋىنى سۈككەرىيغا، مەسىلەن، سۈككەرىينى يەنە بىر نورمال خورمىغا ياكى يول خورمىنى قۇرۇتۇلغان خورمىغا دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارچۇ باركەن ئەمدى. بار بولغاندىن كېيىن ھەممىسى بۇ يەردە جىنس دەپ ئاتىلىدۇ ئەنە. ھەممىسىنىڭكى ئوخشاشلا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى خورما دەيدۇ. يەنى خورما دېگەن مۇشۇ ئىسىمنىڭ ئىچىگە كىرىدۇ. كىرگەن بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلسا، بۇ شەرئىي تەرەپتىن دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ دۇرۇس بولغان تەرىپى قايسى تەرەپ؟ دۇرۇس بولمايدىغان تەرىپى، يەنى ھارام بولىدىغان تەرىپى قايسى تەرەپ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل بەيئى دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ئېلىم سېتىم تىجارەت توغرۇلۇق ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ دەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئىنسانلارنىڭكى قولىدا پۇل ئانچە يوق. پۇل ئۇنداق ھازىرقى دەۋردىكىدەك ئۇنداق ھېلى قەغەز پۇل ياكى باشقا بىر ماددىدىن، يەنى قەغەزگە ئوخشايدىغان ھەر خىل ياكى پىلاستىك دېگەنلىدەك بۇنداق بىر نەرسە ياسالغان بىر پۇل يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىنسانلارنىڭكى قولىدا يا ئالتۇن بولىدۇ، يا كۈمۈش بولىدۇ. مانا بۇ پۇلنىڭكى ئۆزى مانا بايلارنىڭ قولىدا بولىدۇ. ئەمما نورمال ئادەمنىڭكىدە ناھايىتى ئاز ياكى يوق. ئۇ چاغدا بولغان ئىنسانلارنىڭكى قىلغان تىجارەتنىڭكى ئۆزى مانا ئەسلى تىجارەت شۇ مانا پۇلدىن ئىبارەت بولغان، يەنى ئالتۇن بىلەن كۈمۈشتىن ئىبارەت بولغان نەرسىنى پۇل قىلىش ئارقىلىق، قالغان نەرسىنى ئۆزىنى مال قىلىپ، شۇ ئارقىلىق تىجارەتچۇ قىلىدىغان گەپ. ئەمدى ئۇنداق پۇلنىڭكى ئۆزى ئاز بولغاندىكىن، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇ مالنى مالغا، مەسىلەن، قوناقنى بۇغدايغا، بۇغداينى قوناققا، ژۇڭنىڭكى ئۆزىنى كىيىم-كېچەككە دېگەنلىدەك ياكى ئاشلىققا دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر ساتىدىغان، مۇشۇنداق تىجارەت قىلىدىغان، مانا تىجارەتنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئالماشتۇرىدىغان ئىشچۇ بار. بار بولغاندىكىن، بۇمۇ بىر تىجارەتنىڭ ئىچىگە نېمە قىلىدىغان گەپ، كىرىدىغان گەپ. كىرىدىغان بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدىكى قايسى تىجارەتنىڭ ئۆزى مۇۋاپىق، مانا قايسى تىجارەتنىڭ ئۆزى مۇۋاپىق ئەمەس، توغرا ئەمەس، يەنى توغرا ئەمەس دەپ ئاتالغان تىجارەتنىڭكى ئۆزى، يەنى تىجارەت دەپ ئاتىلىۋالسىمۇ، مانا ئاتالمىش تىجارەت دەپ ئاتالغان رىبا بار. بۇ رىبا قانداق ۋاقىتتا بولۇپ قالىدۇ، مانا قانداق ۋاقىتتا بولمايدۇ. ئەمدى رىبانىڭكى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا ئايەتنىڭكى ئۆزىدە نېمە قىلغان، ئۇنى بايانچۇ قىلغان، ھارام ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە. ئەھەللەللاھۇ بەيئە ۋە ھەررەمەر رىبا دېگەن ئايەتتە بۇنى كەسكىن تىل بىلەن رىبانىڭكى ھارام ئىكەنلىكىنىچۇ دېدى. يەنە ئۇنىڭدىن باشقا، يەنە بىر قانچە ئايەتتە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، يەنى نېمە قىلىڭلار ئۇنى، ئىن كۇنتۇم، يەنى زەرۇ ما بەقىيە مىنەر رىبا. يەنى رىبادىن نەرسە، قېلىپ قالغان نەرسىنى تەرك ئېتىڭلار دېگەنلىدەك، مانا مۇشۇ مەزمۇندىكى نېمە بار؟ ئايەتچۇ بار. ئايەت بولغاندىكىن بۇ رىبانىڭكى قانداق بولسا رىبا بولىدۇ. قانداق بولسا رىبا بولمايدۇ. يەنى ئۆسۈم بولمايدۇ. مانا قانداق بولسا، مانا ئاللا تائالا ھارام قىپتۇ بۇ رىبانىڭ ئۆزىنى. قانداق رىبا ھارام؟ مانا بۇنىڭكى ئۈستىدە ئاللا تائالا رىبانى ھارام قىلدى. لېكىن قانداق شەكىلدە، نېمىدە ھارام بولدى؟ بۇنى بايان قىلماقلىق. بايان قىلمىغاندىكىن، مانا بۇ رىبانىڭكى ئۆزىنى قانداق بولىدىغانلىقىنى، ئۆزىنى قانداق نەرسىدە رىبا، قانداق بولغان چاغدا رىبا بولىدۇ. مانا بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتىدە بۇنى بايان قىلىپ شۇ ئىزاھلاپ بەردى. ئىزاھلاپ بېرىش ئارقىلىق مانا رىبا دېگەن گەپنىڭ ئۆزى مانا مۇشۇ يېمەك، ئىچمەك، يەنى ماددىي نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى رىبا بولىدىغان تەرىپىنىڭكى ئۆزى ئىككى تەرىپى بار. مانا بۇنىڭدا ئۆلىمالىرىمىز، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دېگەن ھەدىسلىرىنىڭكى ئالتە تۈرلۈك نەرسە بار. ئالتە تۈرلۈك نەرسىنىڭكى ھەممىنى بۇنى تەتقىق قىلىپ، بەزىلەرلىرى بۇ رىبانىڭكى ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن جەزمەن ئىككى دانە ئىللەت لازىم، ئىككى سەۋەب. بىرسى جىنس، يەنە بىرسى ئۇنى ۋۇجۇدقا ئەچىقىدىغان ئىللەت دەپ ئولتۇرۇپ، بۇنىڭدا ئاندىن كېيىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىر نەرسىنىڭكى ھارام بولۇشى ئۈچۈن مۇشۇنداق ماددىي پۇل بولمىغان نەرسە بولغان بولسا، مانا بۇنى رىبا پەزل دەپ ئاتىلىدۇ. مانا بۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇ رىبانىڭكى ئۆزىنى بىرسى جىنس، شۇ سېتىلغان نەرسىنىڭ ئۆزى جىنس بىر بولۇشى كېرەك. ئىككىنچىسى، ئۇ نەرسىنىڭ ئۆزى جىڭلىنىش، كەمچەللىنىش كېرەك. مانا مۇشۇ ئىككى نەرسە بىر نەرسىدە تېپىلغان بولسا، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا بۇنىڭغا سېتىپ، مانا ئوشۇق 1 گرام ئوشۇق سېتىلىپ قالغان بولسا، بۇ رىبا بولىدۇ دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا بەكەتتى. مانا بۇنىڭدا بىرسى، جىنس، يەنى ئىككىلا مالنىڭكى جىنسى ئوخشاش بولۇش. مەسىلەن، خورمىنى خورمىغا، ئۆرۈكنى ئۆرۈككە، ئالمىنى ئالمىغا، گۈرۈچنى گۈرۈچكە. مانا بۇ، ئۇنىڭدىن باشقا بۇغداينى بۇغدايغا دېگەنلىدەك. مانا بۇ، بۇنىڭكى تەۋەسىدىكى ھەممە نەرسە نېمە بولىدۇ؟ بىر جىنس، يەنى بىر تۈرنىڭ ئىچىگە كىرىدۇ. مانا ئۇ نەرسىنىڭ ئىككىنچى ئىللىتى جىڭلىنىدىغان نەرسىچۇ بولۇشى كېرەك. جىڭلىنىدىغان نەرسە، يەنى كەمچەللىنىدىغان نەرسىچۇ بولۇشى كېرەك. مۇشۇ ئىككى ئىللەت تېپىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ بىر نەرسە ئوشۇق، يەنە بىر نەرسە سەل كام. مۇنداق سېتىلىپ قالغان بولسا، بۇ رىبا بولىدۇ، دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا بەكەتتى. ئەمدى قالغان مەزھەپلەرنىڭ ئۆزىدە بەزىلەر مانا بۇ جىنس بىر بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئوزۇقلۇق قىممىتى ئوخشاش بولۇشى كېرەك. ئۇنىڭكى ياكى بولمىسا ساقلىنىش نېمىسى بولۇشى كېرەك دېگەنلىدەك قالغان مەزھەپلەر بۇنىچۇ ئاساس قىلدى. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، مەن ھازىر دېگەندەك، ئۇنىڭكى جىنسى بىلەن ئۇ مالنىڭكى ئۆزى مانا جىڭلىنىش ۋە كەمچەللىنىشتىن ئىبارەت بولغان ئىككى نەرسە ۋۇجۇدقا كېلىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ پۇلدىن باشقا بولغان ماددىي نەرسىنىڭ ئۆزىنى ساتقان ۋاقتى ئۆزىدە ئوخشاش بولمىسا، 1 گرام يا ئايزىك-مايزىك بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە مانا بۇنىڭكى ئۆزى مانا رىبا بولىدۇ دېدى. دېگەندىن كېيىن مانا ھازىرقى تۆۋەندە دېيىلىۋاتقان گەپچۇ شۇ. مەسىلەن، خورمىنى خورمىغا سېتىش. مانا خورمىنى خورمىغا سېتىش مەسىلىسى كەلگەن ۋاقتى ئۆزىدە، خورما بىلەن يەنە بىر خورما ھەر ئىككىلىسى جىنسى بىر، يەنى خورما. بۇ ئىككىلىسى خەلق ئوتتۇرىسىدا سېتىش، مۇئامىلە قىلىش ۋاقتى ئۆزىدە جىڭلاپ سېتىلىدۇ. جىڭلاپ سېتىلغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خورمىنى ئۇ خورمىغا سېتىش ئۈچۈن جەزمەن ئوخشاش بولۇشى كېرەك. ئوخشاش بولغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن رىبا بولمايدۇ. ئەگەر ما ئوبدان خورمىتى، ما سەل ناچارتى، ما دېگەن ئەجۋىتى، ما دېگەن سۈككەرىتى، ما دېگەن مانداقتى دەپ ئولتۇرۇپ، ئۇنى يا 1 كىلو ياكى 50 گرام دېگەنلىدەك يا يېرىم كىلو ئاز مانداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ رىبا. شۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بەزى، مانا بۇ ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان كىشىلەرنىڭكى بەزىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا ئالتە تۈرلۈك، يەنى تۆت تۈرلۈك ھەم بەش تۈرلۈك يا ئالتە تۈرلۈك نەرسە بار. مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە ئوخشاش بولۇشى كېرەك. ئەگەر ئوخشاش بولمىسا، بۇنىڭكى ئۆزى رىبا بولىدۇ دېگەندىكىن، رىبا پەقەت پۇلدىن باشقا بولغان مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە مۇشۇ ئالتە خىل نەرسىدە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسە بولمايدۇ دەيدىغان ئەھلى زاھىردىن ئىبارەت بولغان مۇشۇنداق مەزھەپتىكى ئىنسانلارچۇ بار. بۇ مۇتەبەرچۇ ئەمەس. ئەمما قالغان تۆت مەزھەپتىكى ئالىملىرىمىز، بۇنى ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن ھەر خىل دەيدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مانا ھازىر دېگىنىمىزدەك بۇ شەكىلدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سېتىلغان نەرسىنىڭكى ئۆزى، جىنسى بىر بولۇشى كېرەك. لېكىن ئۇنىڭكى، نېمىسى كەمچەللەپ، مېنى ھېسابلايدىغان نەرسە ئوخشاش ئەمەسكەن. مانا ئۇ قانداقكەن؟ جىنس بولسىمۇ بەزى جىنسىدە ئىچىدىكى نەرسىنى بەزى ساناپ ساتىدىكەن. سان بىلەن ساتىدىكەن. ياكى بولمايدۇ، كىلولاپ ساتىدىكەن. ياكى كەمچەللەپ ساتىدىكەن. مانا مۇشۇنداق جەھەتتە ئوخشىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوشۇق كىم، قانچىلىك ئوشۇق، قانچىلىك كەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى كەمچەللەشتىن ئىبارەت بولغان، ئۆلچەشتىن ئىبارەت بولغان نەرسە ئوخشىمىغاندىكىن، بۇنىڭدا رىباچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. ئەمدى ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ھەممە نەرسە دېگەندەك ھازىر كىلولايدىغان بولۇپ كەتتى. كىلولايدىغان، جىڭلايدىغان بۇ ئىشنىڭكى ھەممىسى نېمە بولۇپ كەتتى؟ ئومۇملىشىپ كەتتى. لېكىن بۇنداق ئومۇملىشىش نېمىسىدە بىز بۇنى تەتقىق قىلىشتا، ئاشۇ بىزنىڭكى رايونلىرىمىز ۋە بۇرۇندىن تارتىپ بۇ نەرسىلەرنىڭكى ئۆزىنى كىلولامتى ياكى كەمچەللەمتى دېگەنلىدەك، مانا بۇنداق بىر ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىمىز، ئۇنى تېپىپ چىقىشىمىز كېرەك. بەزەنلەر شۇنى ئاساس قىلىمىز دەيدۇ. كېيىنكى مانا كىلولاپ يا جىڭلاپ بولۇپ كەتكەن بولسا، ئۇ نېمە ئارىزى، ئۇنى ھېسابچۇ قىلمايمىز دەيدۇ. مەسىلەن، خورما بىلەن كالىنى ياكى قويغا تېگىشىشكە بولىدۇ. چۈنكى ئۇنىڭكى ھەر ئىككىلىسىنىڭكى جىنسى نېمە، ئۇ ئوخشىمايدۇ. ھەم ئوخشىمىغاندىن باشقا بىرسىنى كىلولايدۇ، يەنە بىرسىنى سان بىلەن ساتىدۇ. ئەمدى ھازىرنىڭكى ئۆزىدە، گۆشنى يا كالىنى، تىرىكنىڭكى ھالىتىنىڭكى ئۆزىنىمۇ كىلولاپ نېمە قىلىپ بېرىدىغان بولدى؟ ساتىدىغانچۇ بولۇپ كەتتى ئەمدى. مانا ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئۆزى جىنسى ئوخشىمىغان نەرسىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ياغ بىلەن بۇغداي، بۇغداي بىلەن گۈرۈچ، گۈرۈچ بىلەن كىيىم-كېچەك، ياكى بولمايدۇ، گۈرۈچ بىلەن ئۆي، ياكى ياغ بىلەن، ياكى ماشىنا بىلەن ئۆي دېگەنىدەك، مانا مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى قانچە شەكىلدە ساتساق، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمما بۇنى نېمە دەيمىز بۇنى؟ رىبا فەزل. رىبا فەزل دەپ ئاتىلىدۇ. يەنى بىر نەرسە يەنە بىر نەرسىنى ئوشۇق قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ رىبا بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. يەنە بىرسى بار، رىبا نەسىئە دەيدىغان. بۇ ئەڭ ئېغىر. بۇ ئەڭ ئېغىر. ئەمما ما رىبا پەزىل دېگەن گەپ، بۇ رىبا پەزىلنىڭ ۋۇجۇدقا كېلىشى ناھايىتى ئاز. بولسىمۇ بىر قاتار بولىدۇ. مەسىلەن، خورمىنى خورمىغا، بۇغداينى بۇغدايغا، قوناقنى قوناققا، گۈرۈچنى گۈرۈچكە ئالماشتۇرىدىغان ئىش دېگەن ناھايىتى ئاز ئۇچرايدۇ. ئۇ بولۇپ قالسىمۇ بىر قېتىم بولىدۇ، ئۇنى داۋاملاشمايدۇ. ئەمما ما رىبا نەسى دېگەن بۇ رىبانىڭكى ئۆزى بەك ئېغىر. قانداق؟ رىبا نەسى دېگەن، يەنى كېچىكتۈرۈش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان رىبا. يەنى، ئۇ نېمە ئۇ رىبا؟ بۇنى بۇنداق دېيىشتە، چۈنكى ئۇ قانداق ۋۇجۇدقا كەلگەن ئۇ رىبا دېسە، مەسىلەن، بىر ئادەم، يەنە بىر ئادەمگە قەرز بېرىپ تۇرىدۇ. ياكى بىر نەرسە ساتىدۇ. ساتقان ۋاقتىمىزدا بۇنىڭكى پۇلىنى پالان ۋاقىتتا بەر دەيدۇ، يا قەرز بەرسىمۇ ئەمىسە پالان ۋاقىتتا بەرسىلە دەيدۇ. ھە، ماقۇل دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا بېرىپ بولالمايدۇ. بېرىپ بولالمىغاندىن كېيىن ئۇ پۇلنىڭكى ئىگىسى بۇ ئادەمنى تۇتىدىغان گەپ. تۇتقاندىن كېيىن ۋاقىت توشتى، ما پۇلۇمنى بەر دەيدۇ. بەرگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ پۇلى يوق. پۇل يوق بولغاندىن كېيىن ئەمىسە ۋاي بىر كېچىكتۈرۈپ تۇرسا ۋانداق دېگەندىن كېيىن ئۇ چاغدىكى بولغان ئادەت قانداق قىلدى؟ ئەمىسە ھازىر بېرىمەن دېگەنتى، بۇنى بەرمىدى. ئەگەر بۇنىڭغا مانا بىر ئايدىن كېيىن بەرسەڭ، مەسىلەن، 100 كويغا 115 كوي قىلىپ بېرىسەن دېيىش ئارقىلىق ئۆزىنىڭكى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئالىدىغان ھېلىقى نەرسە ئۆزىنى ئۇنى كېچىكتۈرۈپ زامان ئېتىبارىدا ئۇ قارشىلىقىدا شۇڭا نېمە قىلدى؟ ئۇنى كېچىكتۈردى. كېچىكتۈرۈش ئارقىلىق نېمە قىلغان بولدى؟ ئەنە، مانا بۇ رىبا، ئوشۇق بىر پايدا كەلدى. پايدا كەلگەندىن كېيىن بۇنى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى رىبا نەسى دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. بۇ نېمە ئۇ؟ بەك ئېغىر. بۇ ئەمدى بىر ئايدا مەن مۇشۇنداق، بېرىپ بولالماسا، يەنە بىر ئاينىڭ ئۆزى يەنە كۈيسى يەنە بولىدۇ، يەنە ئايدا شۇنداق بولۇۋېرىپ، بۇ پۇلنىڭ ئۆزى بىر مۇددەتتىن كېيىن ئۆزىنىڭكى ئانا پۇلدىن ئېشىپ، شۇڭا قۇرئانى كەرىمدە شۇ نېمە دەيدۇ ئۇ؟ لا تەكۇلۇ رىبا ئەزئافە مۇزائەفە. سىلەر رىبانى مانا قاتمۇ قات يېمەڭلار، بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس، بۇ ھارام دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. رىبا دېگەن ئاشۇنداق بولىدۇ يەنى. مانا بىر قانچە ئاي، بىر قانچە ۋاقىتتىن كېيىن، يەنى يىلدىن كېيىن بۇ پۇلنىڭ ئۆزى قانداق بولىدىغان گەپ؟ مانا 15، 15 بولغان ۋاقىت ئۆزىدە، يەنە بىر يىلدىن كېيىن 10% ئالغان ۋاقىت ئۆزىدە 100 كوينىڭ ئۆزى 100 كوي بولىدىغان گەپ، 120 كوي بولۇپ كەلگەن گەپ. ئۆزىنىڭكى ئەسلى پۇلدىن ئېشىپ كېتىدىغان گەپ. بۇ رىبانىڭ ئۆزى بەك نېمە ئۇ؟ ئېغىر. شۇڭا تۆۋەندە ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مېنى كۆز قارىشىچە، رىبانىڭ ئۆزى پەقەت نېسى رىبادىن ئىبارەت بولغان، مېنى كېچىكتۈرۈش، ھازىرقى دۇنيادا ئېقىۋاتقان، مېنى ئومۇملىشىۋاتقان بۇ رىبادىن ئىبارەت بولغان شۇنىڭدا رىبا بار، باشقىدا رىبا يوق دېگەن گەپنىڭكى ئۆزىنى رىۋايەت قىلىشى شۇ. چۈنكى قالغان رىبا پەرز دېگەن رىبا ئەمەس ئۇ. مانا سېلىشتۇرغان ۋاقىتتا. يا بىر قاتار، مانا يا 1 گرام، يا 2 گرام، بىر قاتار ئېھتىياجغا ئاساسەن شۇنداق قىلىپ قالىدۇ، ئۇنى تۈگەيدۇ. ئۇمۇ رىبا بولمىسا، شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى مۇشۇنداق دەپ، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى كۆز قارىشىچە، رىبانىڭكى ئۆزى پەقەت رىبا، مانا نەسىنىڭكى ئىبارەت بولغان مۇشۇ دەپ قارايدىكەن. كېيىن ئانا تۆۋەندە كېلىدۇ، ئابدۇللا، مانا، ئەبۇ سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ سۆزىگە ئاساسەن بۇ گەپنى يانىدۇ. مانا بۇ رىبانىڭكى نېمىسى ھازىر ئوچۇق ئاشكارا بولمىسۇن، بەلكىم بۇنىڭدىكى رىبانىڭكى بابى دەپ قويۇلۇشى مۇمكىن. ئەمما بۇ بابنىڭكى بىر قانچە بابنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ دەپ تەپسىلىي. مانا بۇ رىبانىڭكى ئۆزى بەك ئېغىر گۇناھ. ئەڭ ئېغىر گۇناھ. بۇ ئېغىر گۇناھ بولۇپ، بۇنىڭكى شەخسىي شەخسىي بىلەن قالماستىن، بۇ كوللېكتىپ، ئومۇم بىلەن ئومۇمنىڭكى ئوتتۇرىسى بولىدىغان بىر ئىشچۇ بۇ. بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، ئاللا تائالا ئاشۇنداق، يەنى ئۆزىدە ئەۋج ئالغان بولسا، بۇنى ئاللا تائالا يوق قىلىدۇ دەيدۇ. يەنى ئۇنى نېمە قىلىدۇ؟ كەتكۈزۈۋاتىدۇ. كەتكۈزۈۋېتىش ئارقىلىق قانداق قىلىدۇ؟ رىبادىن ئۆسكەن، رىبادىن ۋۇجۇدقا كەلگەن بارلىق ئاشۇ مال-مۈلۈك ھەممىنى ئاللا تائالا بىر ئىش قىلىپ، بۇنى يوق قىلىدۇ. يا ئۇرۇش قىلىدۇ، مانا ئۇرۇش چىقىرىدۇ. شۇ تاپقان بىچارىلەرنىڭكى ئاشۇ پۇلنىڭكى ئۆزى، ۋاي، ھەربىي ئەساس راسخوتقا ئىشلىتىمىز دەپ، مانا تاپقان پۇلنىڭ ئۆزى ھازىر دۇنياغا قاراپ باقساق، دۆلەتلەرنىڭ ئۆزى شۇ نېمىگە ئىشلىتىۋاتىدۇ؟ ھەربىي قورال، مانا ئەسلىھەلەرنى ئېلىشقا، مانا ئۇرۇش ماتېرىياللىرىنى ئېلىشقا شۇ ئىشلىتىۋاتىدۇ. بۇ نەدىن كەلگەن پۇل؟ ئاشۇ خەلقلەرنىڭ ئۆزىدىن ئۆسۈم ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ھەقسىز بولغان، مانا ئۆسۈم ۋە ئۇنىڭدىن باشقا سېلىق، باجدىن ئىبارەت بولغان نەرسىنى ئېلىش ئارقىلىق خەقنى ئاشۇنداق قىيقىرتىپ، ئاشۇنداق ۋايجان دېگۈزۈپ، شۇنداق ئالىدۇ بۇ پۇلنى. يەنى بىر ئىككى قورال ئالىدۇ، بىر قانچە مىليون پۇلغىچە كېتىپ قالىدۇ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە بىر ئۇرۇش سالىپ تۈگەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ بۇ ئىقتىساد يەنە داۋاملىق ئۇ ئالدىغا ماڭماي، كەينىگە چېكىلىپ ماڭىدىغان گەپ. چۈنكى ئومۇميۈزلۈك ھازىر دۇنيانىڭ ھەممىسى رىبا بىلەن نېمە قىلىپ كەتتى، قاپلىنىپ كەتتى. شۇڭا بىر ھەقىقىي مۇئمىن مۇسۇلماننىڭكى ھازىرقى قانداق ئىكەنلىكىنى ئىسپاتلاش ھەم ئۇنى بەلگىلەشنىڭكى ئۆزىدە ھازىرقى دەۋر ئۆزىدە مۇئامىلە ئىشىدا بەركىتىلگەن بولدى. مۇئامىلىنىڭ ئىشىدا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇل ۋەلىد. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى دەرسنىڭكى ئۆزى، مانا بىر قانچە بابنىڭكى دەرسى مۇشۇنىڭ ئۈستىدە ماڭىدۇ ئەمدى. ئەمدى رىبانىڭكى ئۆزى بىرسى پۇلدا بولىدۇ، ئەمدى پۇلنىڭكى ئۆزىدە بولغان ۋاقىت ئۆزىدە مانا نەسى رىبا دەپ كېچىكتۈرۈش ئارقىلىق قىلىدىغان نېمە ئۇ؟ رىبا. بۇ رىبا بولغان بولدى. ئەگەر بۇنىڭدا بولۇپ قالسا نەق بولۇشى كېرەك. نەق بولغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن قولدىن قولغا، ئەگەر ئالتۇننى ئالتۇنغا تېشىپ ياكى ئالتۇننى ياكى بولماي كۈمۈشكە تېشىشكەن ۋاقتى ئۆزىدە جەزمەن ياكى دوللارغا ياكى يەرلىك پۇلغا شۇ چاغنىڭ ئۆزىدە تېشىشكەن ۋاقتى ئۆزىدە ما قولنىڭكى ئۆزىدە ما يا ھېلىقى پۇل ياكى ئالتۇن، كۈمۈش ئەينەنچۇ بولۇشى كېرەك، مۇشتاقچۇ بېرىش كېرەك. ئاندىن كېيىن بۇچۇ نېمە بولىدىغان گەپ؟ ئاندىن كېيىن توغرا ھالەتكىچۇ كېلىدۇ. ئەگەر مانىڭكى ئۆزىنى مەن ھازىر ئالدىم، ما ئالتۇننى ياكى كۈمۈشنى، ئەمما بۇنىڭكى پۇلىنى ئاياۋېرىپ كېلەي. يا ھازىر ئەكىرىمەن، تۇپ تۇرسا دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. ئەگەر مۇشتاق بولۇپ قالغان بولسا، بۇ رىبا. شۇ بولىدىغانچۇ گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىز ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايانىمىزگە لەيس، بۇ لەيس بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا مالىك بىن ئەۋستىن. مانا ئاڭلىدى بۇ ئەۋس. مالىك ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر، بۇغداي بۇغدايغا سېتىش نېمىدۇر؟ ئۇ رىبادۇر. نېمە بولىدۇ؟ رىباچۇ بولىدۇ. لېكىن رىبا بولمايدۇ، ھە، ھە دېگەن ۋاقىت ئۆزىدە. يەنى ھە، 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 ھە دېگەن، يەنى خۇز، ھاتى. مانا تۇت، كەلتۈر دەپ ئاش نەق، يەنى، مۇقابەزەت، يەنى نەق ما قولدىن مۇشتاق قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ ئۇ؟ رىباچۇ بولمايدۇ، دېدى. ۋە ئاپا ئاپىغا سېتىش رىبادۇر، مەگەر نەق بولسا، ئۇ نېمە بولمايدۇ؟ رىباچۇ بولمايدۇ. ۋە خورما خورمىغا سېتىش مېنى رىبا بولىدۇ، مەگەر نەق بولسا، ئاندىن كېيىن نېمە بولمايدۇ؟ بۇ رىباچۇ بولمايدۇ، دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مېنى خورمىنى خورمىغا ساتقان ۋاقىت ئۆزىدە ھەر ئىككىلىسى نېمە بولۇشى كېرەك؟ نەق بولۇشى كېرەك. ھەم شۇنىڭدەك باشقا ھەدىسكە ئاساسەن ھەر ئىككىلىسى ئوخشاش بولۇشى كېرەك. مانا ئوخشاش بولغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ مانا رىباچۇ بولمايدۇ. بولمىسا ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ رىباچۇ بولىدۇ. بابۇ بەيئى زەبىبى بىززەبىبى ۋە تائامى بىتائامى. مانا بۇ كۈشمىشنى كۈشمىشكە سېتىش ۋە ئاشلىقنى ئاشلىققا سېتىشتىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مالىك، مالىك بولسا نافىدىن، نافى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى مۇزابەنەتتىن. مۇزابەنەتتىن. ئانداق بولغاندىن كېيىن مۇزابەنەت دېگەن نېمە؟ ئەمدى ئەسلى لۇغەت مەنىسى مۇزابەنەتنىڭكى ئۆزىنىڭكى مانا ئالداش دېگەن مەنىنى بىلدۈرىدىكەن. ئەمدى بۇ يەردە ئەرەبلەرنىڭكى ئۆزىدە مۇزابەنەت دەيدىغان بىر سودا باركەن. ئۇ قاۋۇ دېسە مۇنداق دەيدۇ. مانا مۇزابەنەت دېگەن، مانا مېۋىنى خورمىغا سېتىشتۇر، كەمچەللەنگەن ھالەتتە خورما. مانا مېۋە دېگەن، يەنى يول خورمىنىڭكى ئۆزىنى، يول خورمىنىڭ ئۆزىنى قۇرۇق خورمىغا ساتىدىغان گەپكەن. مانا يول خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇق خورمىغا ساتىدىكەن. ئەمدى بۇ يەردە خورمىنىڭكى گېپىنىڭكى جىق بولۇشى، چۈنكى ئۇ ئەرەبلەرنىڭكى ئۇ ۋاقىتتا، يەنى ھازىر مۇشۇنداق ئاساسىي يېمەك ئىچمەكنىڭكى ئوزۇقىنىڭكى ئاساس مەنبەئى خورما ئىدى. چۈنكى خورمىنىڭكى ئۆزى، مانا ئۆسىدىغان جاينىڭكى ئۆزى قۇرغاق ھەم ئىسسىق بەلباغدا بولىدۇ. ئەمما بۇ مۆتىدىل ياكى بولمايدۇ، سوغۇق بەلباغنىڭكى ئۆزىدە خورمىچۇ بولمايدۇ. ئەرەب يېرىم ئارىلىنىڭكى زېمىنىنىڭكى ئۆزى قۇرغاق، سۇ ئاز، ئىسسىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زېمىننىڭكى ئۆزىگە خورمىچۇ ماس كېلىدۇ. مانا بۇلارنىڭكى ئاساس يېمەك ئىچمەكنىڭكى مانا قىسمى مۇشۇ نېمە ئەمدى؟ خورمىدىن ئىبارەتتى. شۇڭا بۇ خورمىنىڭكى گېپىنىڭكى جىق بولۇشى شۇ. مانا بۇ يەردە بۇ مۇزابەنەت دېگەن بىر سودا باركەن. يەنى مۇزابەنەت دېگەن گەپ يول خورمىنى قۇرۇق خورمىغا ساتىدىغان. يول خورمىنى قۇرۇق خورمىغا نېمە قىلىدىغان، ساتىدىغان ئىشكەن. يەنى يول خورمىنىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ؟ ما ئادەمنىڭكى ئەمدى خورمىنىڭكى ئۆزى دەرەخنىڭكى ئۈستىدە، خورما دەرىخىنىڭ ئۈستىدە. ئۈستىدە بولغاندىن كېيىن بۇ يول خورمىنى يېسە دېگەندەكچۇ ئاشلىقى ئورنى بولمايدۇ. بولمىغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئېھتىياجىغا ئاساسەن، مەن ما خورمىنى مانا بەرسەم، سەن ماڭا مانا ئاشۇ ھېلىقى، مانا ھېلىقى قۇرۇتۇلغان خورمىنىڭكى ئۆزىنى ماڭىچۇ مانچىلىك، مانچە كىلو ما دەرەخنىڭ ئۈستىدىكى خورمىنى مانا بەرسەم، ما تەخمىن يامانچىلىك چىقىدۇ. سەن بۇنىڭغا قارىتا يا 2 كىلو، يا 10 كىلو، يا 100 كىلوچۇ بەرسەن، دەپ مۇشتاق نېمە قىلىدۇ ئۇنىڭغا دەيدۇ. دېگەندىن كېيىن ھا ماقۇل دەپ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ بۇنى توستى. چۈنكى بۇ خورمىنىڭكى ئۆزى يول بولسۇن ياكى قۇرۇق بولسۇن، ھەر ئىككىلىسىنىڭكى جىنسى نېمە ئۇ؟ بىر. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يول خورمىنىڭكى ئۆزى مەسىلەن تەخمىنەن 5 كىلو بولغان بولسا، مەسىلەن، ھېلىقى قۇرۇتۇلغان خورمىنىڭكى ئۆزىنى 3 كىلو بەرسەم دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە 2 كىلو بۇ يەردە ئوشۇق بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ رىبا. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە قىلغان؟ توسقان. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كۈشمۈشنى ئۈزۈمگە كەمچەللەپ سېتىش، نىڭكى ساتقان ھالەتتە ئۈزۈمنىڭكى باراۋىرىگە سېتىشنى نېمە قىلدى؟ كۈشمۈشنىڭ ئۆزىنى بۇنىچۇ توستى. ئەمدى كۈشمۈش دېگەن گەپ، كۈشمۈش دېگەن ئۈزۈمنىڭكى قۇرۇتۇلغان ھالەتتىكى، مانا نېمە دەيمىز ئۇنى؟ ئۈزۈمنى كۈشمۈش، يەنى ئەرەبچىدە بۇنى زەبىب دەيدۇ. كەرەم دەپ، يەنى ئىنەب دېگەن گەپ، كەرەممۇ دەيدۇ بۇنى. كەرەم دېگەن نېمە ئۇ؟ ئۈزۈم، تالقالىق ئۈزۈمنىڭكى ئۆزىنى كەرەم دەيدۇ، ساپلىق. ئۇنداق بولغاندىكىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قانداق قىلىدىكەن ئەرەبلەرنىڭ ئۆزى، مانا يول خورما تېخى ئەمدى بىر تال، قالىقنىڭ ئۆزىدە ساپ، بىر ھالەتكە چۈشۈۋاتقان ۋاقتىمىزدا يا يەيدىغان بىر نەرسە يوق، يا يېگۈسى كېلىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مەن ما نېمىدىكى، قالىقتىكى ما يۆل ئۈزۈمنىڭكى ئۆزىنى مەن ھازىر ساڭا بەرسەم، ماڭا سەن كۈشمۈش بەرسەڭ. ما ھازىر تەخمىنەن نېمە چىقىدۇ؟ يا 10 كىلو، 15 كىلو چىقىدۇ، يا 100 كىلو. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ قارشىلىقى سەن 50 كىلو بەرگىن، دەپ، ھېلىقى نېمە خورمىنىڭكى ئۆزى كىشمىش. مانا كىشمىش ئۈزۈمنىڭكى ئۆزىنى رەسمەن ئېنىق بىر ھالەتتىكى دېيىش كېرەك. دېيىشكەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن مۇنداق قىلىپ قالسا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمايدۇ دېگەن. بۇ نېمىشقا؟ چۈنكى ھەر ئىككىلىسى مەلۇم مۇددەت بۇ بىر-بىرسىگە ئايرىلغان بولسىمۇ، بۇ ئەسلى ماددىدىن نېمە ئۇ؟ جىنسى بىر. جىنسى نېمە ئۇ؟ بىر. بىر بولغاندىن كېيىن بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دېگەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغىمبىرىمىزگە ئەبۇ نومان، دېدى ئەبۇ نومان، ھەدىس پايغىمبىرىمىزگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى مۇزابەلەتتىن. دېدى ئىبن ئۆمەر. مۇزابەلەت شۇكى ساتقاي يۆل خورمىنى مانا قۇرۇق خورمىغا كەمچەللەپ. كەمچەللەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ساتىدىغان گەپ. ما يۆل خورمىنى مەن سىزگە ھازىر مانا بېرەي. ئۇ ئۆزى تەخمىن پەرەز قىلىدۇ. ئەمما قۇرۇق خورمىنىڭكى ئۆزى ئېنىق قىلىپ كەمچەللەپ، مانا مانداق نەرسە بېرىشى كېرەك. مانچىكى، چارەك بېرىسىز دەپچۇ دېيىش كېرەك. بۇنىڭدىن نېمە دەيمىز؟ بۇنى مۇزابەلەت دەيمىز. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. مانا ئەگەر نېمە دەيدۇ ئاندىن كېيىن بۇ ئادەم؟ ئەگەر ئوشۇق بولسا، مانا ئەگەر ئوشۇق بولسا، ئۇ چاغ ئۆزىدە ماڭىدۇر. ئەمدى بۇ يەردە خورمىنىڭكى ئۆزىنى، يۆل خورمىنىڭكى ئۆزى مەسىلەن 50 كىلو تەخمىن چىقىدۇ. ھازىر ماڭا سىز ماۋۇ ھېلىقى، قۇرۇق خورمىنىڭكى ئۆزىدىن ماڭا 20 كىلو بېرىڭ دېسە، ئۇ چاغ ئۆزىدە بۇ خورمىنى ھاماقى دەپ تېگىشتۈرىدىغان گەپ. تېگىشتۈرگەندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئەگەر بۇ زىيادە چىقىپ قالسا، مېنىڭ مەنپەئەتىم، مەن پايدا ئالغان بولىمەن. ئەگەر كاملاپ قالسا، ئاش دېگەندەك ئۇ مەن دېگەن ئۆلچەمدىن ئوخشاشچە چىقماپتۇ. چىقمىغان بولسا، ئۇ چاغدا كەملەپ كېتىپتۇ. كەملەپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ زەررەم ئۈستىگە بولىدۇ. مەن ئۇنىڭ ھېسابىنى چۇ، مەن ئۆزەمگە دەيدىغان مۇشۇنداق بىر سودا بار. مانا بۇ سودىنىڭكى ئۆزىنى مۇزابەنەت دەيمىز. مانا بۇ مۇزابەنەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ توسقان. چۈنكى بۇ نېمە ئۇ؟ رىبا پەزل بولىدۇ. رىبا پەزل بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نېمە قىلغان؟ ئۇنى توسقان. مانا بۇنداق بىر تىجارەت قىلماقچى بولسا، مۇشۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئۇنداق بىر ئىش يوق. مەسىلەن، بۇغداينى بۇغدايغا، مانا قوناقنى قوناققا قىلىدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. ھازىر ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنى بازارغا ئاپىرىپ سېتىپ، ئۇنى پۇلىغا ئاندىن باشقا نەرسىچۇ ئالىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىز ھازىر دېگەندەك، ئۇ خەقنىڭكى قولىدا پۇل يوق ئانچە بەك. تىجارەتنىڭ ئۆزى مال مالغا نېمە قىلاتتى؟ ئۇ چاغدا تېگىشتۈرتتى. دېدى. دېدى ناپى ۋە ھېلىس ماڭا زەيد ئىبن سابىت. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەرايادا. شۇ ئەرايانى تەخمىن قىلىش بىلەن بىللە بولغان ئەرايادا مانا بۇنداق بىر ئىشنى قىلساڭچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ بۇنىڭغا رۇخسەتچۇ بەردى دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا، يۇقىرىقى ھەدىستە مانا خورمىنى خورمىغا ياكى يۆل خورمىنى قۇرۇق خورمىغا ياكى بولمايدۇ. مانا، ياكى بولمايدۇ. مۇشۇ مۇزابەنەتتىن ئىبارەت بولغان مانا بۇ يۆل خورمىنى، قۇرۇق خورمىنىڭكى ئۆزىگە سېتىشنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. شۇنىڭ ئىچىدىن پەقەت ئۇنىڭ ئىچىدىن ئېلىپ قالغىنى ئەرىيە دەيدىغان بىر سودا بار. بۇ سودىنىڭ ئۆزىنى قىلساڭلار بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن رۇخسەت قىلغان. ئەرىيە دېگەن نېمە؟ ئەرىيە دېگەننىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز ئۆزىدە بىر قانچە خىل بۇنى چۈشەندۈردى. ئەسلى ئەرىيەنىڭكى مەنىسى، ئەرىيەتۇن، ئەرايا دېگەن ئەرىيەتۇن جەمئىسى ئەرايا بولىدۇ. ئەرىيەتۇننىڭكى جەمئىسى ئەسلى ئەرا يەئرۇ، دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، ئارىن، يالىڭاچ بولدى، خالىي بولدى دېگەن، خالىي بولدى، يالىڭاچ بولدى، ئۇنىڭدىن، يەنى ئايرىلىپ چىقتى دېگەن نېمىدە؟ مەنىدە. مەنىدە بولغاندىكىن بۇنداق بىر سودا باركەن. ئۇ سودىنىڭكى ئۆزى نېمە دېگەندە ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەرىيە دېگەن گەپنىڭ ئۆزى ھەر خىل ئالىملار مۇشۇ ھەدىسكە قاراپ، يا ساھابىنىڭكى چۈشەندۈرۈشىگە قاراپ، شۇ ئەرىيەنى تۆۋەندە يەنە ئايرىم بىر بابتا كېلىدۇ. كەلگەندە بۇنى ئايرىم چۈشەندۈرىدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئەرىيە دېگەن، بۇ نېمە ئىكەن دېسە، ئەرىيە دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، بۇغداي ياكى قوناق بولغان بولسا، يا گۈرۈچ بولغان بولسا، شۇ گۈرۈچنىڭكى، باشاقنىڭكى ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى ئېلىپ بولغان، ساپ بۇغداينىڭكى ئۆزىگە نېمە قىلىدىكەن، ئۇنى تېگىشتۈرىدىكەن. ئۇنى نېمە قىلىدىكەن، ئۇنى تېگىشتۈرىدىكەن. تېگىشتۈرۈپ، ھازىر ما خورما، ما بۇغداي ياكى گۈرۈچنىڭ ئۆزىنىڭ مانا ما مانچە كىلو چىقىدۇ. مانچە كىلو چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە سىز ھازىر ماڭا، مانا ھازىر نېمە قىلىسەن، بالامغا بىر ئېھتىياج، ھازىر يەيلىسەك ئاچ تۈگەپ كەتتى. مانا ما ئېتىزدا بار، ئېتىز بولغاندىن كېيىن ما، يەيدىغان بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندا سىز مانىغا، مەن مانچە كىلو چىقىشى مۇمكىن. مەسىلەن، 20 كىلو يا 100 كىلو، 200 كىلو. بۇنىڭغا قارىتا سىز ما يېنىڭىزدا بولغان ما بۇغدايدىن، بۇنىڭ قارشىلىقىدا ئانىڭدىن سەل ئازراق. ئازراق بولغاندىن كېيىن، بۇ ئازراق بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، 100 كىلو چىققان بولسا، 80 كىلو بەر. ما نەرسە تەخمىن، ئىككىسى تەخمىن ھېسابلايدۇ. 100 كىلو چىققۇدەك دەيدىغان گەپ. 100 كىلو چىققۇدەك دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، 100 كىلو بولمايدۇ، ئۇنى ئۇنىمايدۇ ئادەم. ئۇنىمىغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن ما، ھېلىقى، سۇمبۇلنىڭكى ئىچىدىكى، ئومىغان ۋاقىتتىكى بۇغداينىڭكى ئىگىسى بولغان ئادەم، بوپتۇ، مەن 100 كىلو دېمەيمەن، 80 كىلو بەر دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئانىڭ كۆزى يېتىدۇ. يەتكەندىن كېيىن ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ھە، ماقۇل دەپ، ما دېگەن ئادەم ئۆزى 80 كىلو ياكى 70 كىلو دېگەن ئېنىق دەيدۇ. ئېنىق دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇنداق بىر سودا قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭكى ئۆزىنى، يۇقىرى بولمايتتى، نېمىدە. مانىچۇ رۇخسەت بەردى. بۇنى قىلساڭ بولىدۇ، دېدى. بۇ گەپ ناھايىتى جىق ئۇچرايدۇ كىتابلاردا، ئەرىيە دەپ. ئەمدى بۇنى نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى مۇشۇنداق قىلساڭلىچۇ بولىدۇ، دەپچۇ نېمە قىلدى؟ بۇنى بەكەتتى. بەكەتكەندىن كېيىن، بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. پەقەت بۇنىڭدا باشقا ھەدىستە بار. بۇنىڭدا دۇرۇس بولۇشتا پەقەت مانا 5 ۋەسەقمۇ مۇشۇ ئەتراپىدا. 5 ۋەسەق كىچىك، 1 ۋەسەقتە 40، نېمە ئۇ؟ 1 ۋەسەق دېگەن، 40 كىلومۇ شۇ ئەتراپىدا. يەنى، شۇ ئەتراپىدا، يەنى 200 كىلو ئەتراپىدىكى نەرسىنىڭكى ئۆزى. مانا تۆۋەندە كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭدىن ئېشىپ كەتمەسلىك كېرەك. چۈنكى شۇ نەرسىنىڭ ئۆزى مانا بىر ئائىلىنىڭكى ئۆزىگە مەلۇم مۇددەتكىچە يېتىدىكەن. يەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بولمىسا بۇ ھارام بولىدۇ، بولمىسا ماڭا 100 كىلو چىقتى دېسە، ئاڭا 80 كىلو بېرىمەن دېسە، بۇ دۇرۇس بولمايدىغان گەپ. مانا بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئېھتىياجى زۆرۈر بولغاندىن كېيىن، ئېھتىياجىنى قامداش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئېھتىياج پەقەت بىر ئائىلىگە بىر قانچە كىلومېتىر، كىلو، مۇشۇنداق بىر نەرسە بولسا بولىدىكەن دەپ تۆۋەندە چىقىدۇ يا 100 كىلومۇ، يا 50، 5 ۋەسەقمۇ بىر ئەتراپىدا. مانا مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت قىلغان. ئۇنىڭدىن ئېشىپ كەتسە بولمايدۇ دېگەن. مانا بۇ نېمە قىلدى؟ بۇنىڭدا مانا ئەرىيە دېگەن نەرسىنىڭ ئۆزىدە بۇنىڭدا تىجارەت قىلسا، مۇشۇنداق ئىش قىلىپ قالسا، بۇ رىباچۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمما يەنە ئەمدى بىخەرسىھا رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئەرايالاردا شۇ ئەرايالارنىڭكى تەخمىن قىلغان ھالەتتىكى. مانا ئەرايا تەخمىن قىلدى يەنى. ۋە 100 كىلو چىقامدىكى دەيدىغان گەپ. ما ئادەمنىڭ ئۆزى مانىغا 80 كىلو بېرىدىغان گەپ. بەرگەندىن كېيىن بۇ ئەمدى تەخمىن چىقسىمۇ شۇ نېمە ئۇ؟ كېيىن چىققان ۋاقتى تەخمىن قىلغاندىن كېيىن كۆپىنچە ۋاقىتتا توغرا چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ رىبا بولۇپ قالىدۇ. لېكىن بۇنى خەلقلەرنىڭكى ئېھتىياجىغا ئاساسەن بۇنى نېمە قىلدى؟ ئۇنى رۇخسەتچۇ قىلدى دەيمىز ئەمدى. بۇ ئەرايا ئايرىم بىر بابتا ئىمام بۇخارىي ئايرىم ئەكېلىدۇ بۇنى. بابۇ بەيئى شەئىرى بىششەئىرى. بۇ ئارپىنى ئارپىغا سېتىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. يەنى ئارپىنى ئارپىغا، قانداق ساتساق ئۇ دۇرۇس بولىدۇ، قانداق ساتساق رىبا بولۇپ قالىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا، دېدى ئىمام بۇخارىي. ھېدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا مالىك ئىبن ئەۋستىن خەۋەر بەردى. بۇ مالىك مانا ئىبن شىھاب، ئىبن شىھاب بولسا مالىك ئىبن ئەۋستىن خەۋەر بەردى. بۇ مالىك ئىبن ئەۋس شۇ ئىبن شىھابقا شۇنداق دەپكى، جەزمەن بۇ مالىك مانا تەلەپ قىلدى، مانا سەرپنى. مانا، سەرپنى 100 دىنارغا. يەنى تەلەپ قىلدى كۈمۈشنى 100 دىنارغا. مانا، 100 دىنار قارشىلىقىدا بىر كۈمۈشنى تەلەپ قىپتۇ. سەرپ دېگەن گەپ كۈمۈشنى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا، ئالتۇننى كۈمۈشكە، دوللارنى ئالتۇنغا مۇنداق تېگىشكەنلىكىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە سەرپ دەيدۇ. سەراپ، سەرراپى دەيدۇ شۇڭا دوللار تېگىشتۇرغان، يا دۇكاننىڭ ئۆزىنى سەرراپ دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇ يەردە سەرپنى دېگەن، يەنى 100 دىرھەم بۇ ئادەمنىڭكى قولىدا نېمە باركەن؟ بىر ئالتۇن باركەن. 100 دىرھەم دېگەن ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە 1 دىرھەم ئالتۇن، يەنى 1 دىنار ئالتۇننىڭكى ئۆزى مانا 3.5 گرام ئەتراپىدا، يەنى 350 گرام ئەتراپىدا نېمە باركەن؟ بۇ يەردە، 350 گرام، 350 كىلو، 350 گرام ئەتراپىدا ئالتۇن باركەن. مەن مۇشۇنى ئەمدى كۈمۈش پۇلغا تېگىشىۋالسام بولدى دەپتۇ. شۇنى تەلەپ قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇنى قىچىدى مېنى دەيدۇ تەلەپتىن ئۇبەيدۇللا. ئەمدى ما يەردە ئەمدى مۇشۇنى تەلەپ قىلدى دەپتۇ. يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ جامائەتنىڭ قېشىغا بۇ مالىك ئىبن ئەۋس دېگەن ئادەم، مەندە مۇشۇنداق 300 دىنار بار، بۇنى بىر كۈمۈشكە تېگىشسەم بولدى دېگەن مۇشۇنداق بىر جامائەتنىڭ قېشىغا كەلدى دېگەن رىۋايەت باركەن. ئەمدى مانىدا مۇنداق رىۋايەت قىپتۇ. شۇنىڭ بىلەن قىچىدى مېنى، تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، بۇ، ساھابە. قىچىغاندىن كېيىن مانا پەتەراۋازنا دەيدۇ. مانا تەراۋازنا. تەراۋازنا دېگەن ھەر ئىككىلىمىز بىر-بىرسى بىلەن نېمە قىلدۇق؟ گەپلەشتۇق. يەنى باھاسىنى دېيىشتۇق. ھە، ئۇنداق بولسا 300 گرام، 300 دىنار ئالتۇن بار. بۇنى قارشىلىق قانچىلىك بېرىمەن دەپ، بۇ ئىككىمىزنىڭ ئۆزى مۇشتاقچۇ گەپنىچۇ دېيىش ئارقىلىق ئۇ سودىنىچۇ مۇشتاق پىشۇردۇق. تەراۋازنا دېگەن گەپچۇ شۇ. پىشۇرغاندا پىشۇردۇق. ھەتتاكى مېنىڭ سەرپ قىلىپ بەردى بۇ ئۇبەيدۇللا، بۇ تەلھە ماڭا نېمە قىلىپ بەردى؟ سەرپ قىلىپ بەردى. يەنى 300 دىنار ئالتۇننىڭ ئۆزىنى كۈمۈشچۇ بەردى. كۈمۈش بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئالدى. شۇ تەلھە ئالتۇننى. ھالىتىكى يۆتكەيدۇ بۇ تەلھە شۇ ئالتۇننى ئۆزىنىڭ قولىدا. ئۆزىنىڭ قولىدا يۆتكەپ، ھوي دەپ، ناھايىتى خوشۇپ كېتىپ كۆردۈڭمۇ ئالتۇننى دەپ ئەمدى. مۇشتاقچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە يۇقىرىدا بۇ ھا دەپ كەلتۈرۈشى، چۈنكى زەھەبنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ تەنىس مەنىۋى. بەزى ۋاقىتتا زەھەبەتۇن دەپ مۇنداق كېلىدىكەن، زۇھەيبەتۇن دەپ تەسغىر مۇشتاق كېلىدۇ. شۇ ئېتىبار بىلەن ھا دەپ كەلتۈرۈشى شۇ. ئاندىن كېيىن دېدى، بۇ تەلھە ھەتتاكى كەلگەن مېنىڭ خازىنىم مانا ئورمانلىقتى. مانا ئۇ غابەتۇل، غابە دەپ ئاتىلىدىغان مەدىنەمنىڭكى ئەتراپىدا بىر يەر باركەن، ناھايىتى مەشھۇر. مېنىڭكى پۇلنى ساقلايدىغان ئادەم، كۈمۈش پۇلنى، مانا يەنى بانكىچى ئاشە كېتىپ قالدى. ئاشەدىن كەلگەي دەپ مەندىن ئالتۇن تاپشۇرۇپ ئېلىپ بولدى دەيدۇ. تاپشۇرۇپ ئېلىپ بولغاندىن كېيىن، كۈمۈشنى ئالىدىغان ۋاقتى ئۆزىدە، يەردە ئۇ ئادەم كەلگەن بىر ئىككى سائەت كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن مۇشۇ شۇ بولدى. بولغاندىن كېيىن، ۋاھالەنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى ئاڭلاۋاتىدۇ. ئاڭلاپ دېدىكى، ۋاللاھى لا تۇپارىقھۇ دەپتۇ. ھەتتا تەخۇزە مىنھۇ. قەسەم ئاللاغىكىن، سەن ئۇنىڭدىن ئايرىمايسەن. ھەتتاكى بۇنىڭدىن، يەنى تەلھەدىن ئاشۇ كۈمۈشنى ئالمىغۇچىلىك سەن بۇ يەردە ئايرىلساڭچۇ بولمايدۇ، مەجلىسنىڭ ئۆزىدە. دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ توسۇپتۇ. توسۇپ، نېمىشقا ئۇنداق دەيسەن دېسە، مانا ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دەپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئالتۇن ئالتۇننىڭكى باراۋىرىگە رىبا بولىدۇ، پەقەت نەق بولۇشى كېرەك. يەنە بۇغداي بۇغداينىڭكى باراۋىرىگە رىبا بولىدۇ، پەقەت نەق بولۇشى كېرەك. شۇنىڭدەك ئاپا ئاپىنىڭكى باراۋىرىگە سېتىلسا، بۇ رىبا بولىدۇ، پەقەت نەق بولۇشى كېرەك. مانا ئالتۇن ئالتۇننىڭكى، خورما خورمىنىڭكى باراۋىرىدە رىبا بولىدۇ، پەقەت نەق بولۇشى كېرەك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېگەنتى. ئانداق بولغاندىكىن سەن ما يەردە ئالتۇننىڭكى ئۆزىنى ئالتۇنغا تېگىشمىسەڭمۇ، ئالتۇننىڭكى ئۆزىنى كۈمۈش تېگىشتىڭ. ئۇنداق ۋاقىتتا ئۆزىدە مانا كۈمۈشنى كۈمۈشكە، ئالتۇننى ئالتۇنغا تېگىشكەن ۋاقتى ئۆزىدە زادى ئۇ ھەر ئىككىلىسى جىڭ تەرەپنى ئوخشاش بولۇشى كېرەك. ئەمما ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا جىنس ئوخشىمىغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن 5 كىلو ئالتۇنغا 2 كىلو، يەنى 10 كىلو كۈمۈش تېگىشى بولۇۋېرىدۇ. بۇ نېمىسى يوق. لېكىن ئۇنىڭكى شەرتى نېمە بولۇشى كېرەك؟ نەق بولۇشى كېرەك. نەق بولسا، ئاندىن كېيىن ئوشۇق بولسىمۇ، ئىككىسى قايسىسى ئوشۇق، بۇ چاغ ئۆزىدە رىبا يوقايدۇ. ئەمما بۇنى نەق بولماي، مېنىڭ ئالتۇننى ھازىر ما يەردە بېرىمەن، ئۇنىڭكى كۈمۈشنى ئا يەردە بېرىمەن. ياكى بولمايدۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئالتۇن، مەسىلەن، يەرلىك پۇلنىڭ ئۆزىنى ھازىر ما يەردە ئالاي. يەرلىك پۇلنى ھازىر ما يەردە ئالاي. ئەمما دوللارنىڭكى ئۆزىنى مەن ئا يەردە بېرەي. ھازىر دوللار يېنىمدا يوقكەن، يا ئۇ يەردە ئىكەن، يا ئۆيدە ئىكەن، ئەكىپ بېرەي، تۇپ تۇرسىلا، مەن ئېلىپ كېلەي، دەپ ئا ئادەم ئا يەرلىك پۇلنىڭكى ئۆزىنى يانچۇق سېلىپ ئېلىپ كېتىپ، مۇنداق ئەكىپ بەرسە قەتئىي بولمايدۇ. نەق بولۇشى كېرەك. مەيلى ئالتۇنچىلىق قىلغانلار بولسۇن، مەيلى دوللارنى چىققان بولسۇن، يا كۈمۈشچىلىك قىلغانلار بولسۇن، مانا بۇنداق سودىنىڭكى ئۆزىدە جەزمەن نەق بولۇشى كېرەك. ئەگەر 1-2 مىنۇت ئايزى بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى دېسىچۇ بولمايدۇ. ئەمما مەجلىسنىڭ ئۆزى شۇ، لېكىن چىقىپ كېتىش مەقسىتى يوق. بۇ ئادەم بۇ يەردە بىر ئىش چىقىپ قالدى، چىقتى، يا تەرەتسى قىستاپ كەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ بىرنى يىغىپ كەلدى، ئۇنىڭدىن كېيىن يەنە شۇ ئىشنى داۋاملاشتۇردى، ئۇ باشقا، ئۇ ئايرىلىپ كەتمىگەن. ئەمما مانا ھازىر ئالدىم، سىزگە ئالتۇننى مەن بانكىدىن ئەۋەتىپ بېرەي، ياكى ئۇنداق قىلاي، ياكى مۇنداق قىلاي دەپ، مانا بانكىدىن ئەۋەتىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئەگەر شۇ ئادەم شۇ مەيداننىڭ ئۆزىدە بولسا، مانا كەلگەن بولسا بولىدۇ. ئەمما سىز بېرىپ تۇرۇڭ، يا ئەتە ئەۋەتىپ بېرەي، يا ئۆگۈن ئۆگۈن دېسە، مانا مۇشۇ پۇل مۇئامىلە قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى قەتئىيچۇ بولمايدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ھارام. ھارامچۇ بولىدۇ. ھەم بۇ يەردە ئاساسەن مەقسەت، مانا ئاپىنى ئاپىغا سېتىشنىڭ ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئەگەر ئوخشاش ھالەتتە تېگىشىپ قالسا، نەق بولۇشى كېرەك. نەقچۇ بولۇشى كېرەك. ما كۈمۈش نېمىنىڭكى، ما ئاپىنىڭ ئۆزى ھازىر، مانا مەن سىزنى ھازىر ئالاي. ئەمما ما ئاپىنىڭ ئۆزى يەنە مەن ئا يەردىن بېرەي، يا بۇ يەردىن ئېلىۋېلىڭ دېسە، ئۇ بولمايدۇ. نەقچۇ بولۇشى كېرەك. بابۇ بەيئى زەھەبى بىززەھەبى. بۇ ئالتۇننى ئالتۇننىڭكى باراۋىرىگە سېتىشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر بۇ. مانا قانداق ساتساق ئالتۇننى ئالتۇنغا دۇرۇس بولىدۇ، قانداق سېتىلىپ قالساق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رىبا بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە سەدەقەت ئىبنى فەزل. دېدى ئۇ سەدەقە، خەۋەر بەردى بىزلەرگە ئىسمائىل ئىبنى ئۇلەييە. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلدى ماڭا يەھيا ئىبنى ئەبى ئىسھاق. دېدى ئۇ يەھيا، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇراھمان ئىبنى ئەبى بەكرە. دېدى بۇ ئابدۇراھمان، دېدى ئەبۇ بەكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساتماڭلار ئالتۇننى ئالتۇنغا پەقەت باراۋەر بولغان ھالەتتە، يەنى ساۋائەن بىساۋائەن. پەقەت سېتىڭلار شۇ ئالتۇن باراۋەر بولغان ھالەتتە باراۋەرلىك بىلەن. يەنى ھەر ئىككىلىسى مەبى ياكى پۇل ياكى مەبى بولسۇن، قايسى بىر نېمە بولسۇن، مۇشۇنداق تېگىشىپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولۇشى كېرەك؟ ئۇپمۇ ئوخشاشچۇ بولۇشى كېرەك. مۇنداقچۇ بولۇشى كېرەك. مەيلى ئۇ ئالتۇننىڭكى ھەر خىل شەكىلدە بولسۇن. مەيلى ئاشۇ، يەنى يەردىن، كاندىن يېڭى چىققان ئالتۇن بولسۇن، ياكى پۇلغا تېگىشتۈرگەن ئالتۇن بولسۇن، ياكى ئارىلاشتۇرۇلغان ئالتۇن بولسۇن، ياكى ئىشلەنگەن ئالتۇن بولسۇن. مەيلى قانداق ئالتۇنلا بولسا، ئالتۇن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مانچە گراملىق ئالتۇن بولسۇن، يا ئانچە گراملىق ئالتۇن بولسۇن، ياكى 24، ياكى 18 ئايار دېگەنلەر بولسۇن، بۇ ئالتۇن بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالتۇننىڭكى ئۆزى ئەينەن ئوخشاشچۇ بولۇشى كېرەك. مانا 18 ئايار دېگەن مانداقتى، ما 24 ئايارتى يا 22 ئايارتى ماسەن، ئۇ مانا، مانا تېگىشكىچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق تېگىشىڭىز كېلىپ كەتسە، سىز ئۇنى ساتىسىز، مانا پۇلغا، ئۇنىڭدىن كېيىن ئۇ پۇلنىڭ ئۆزىگە مانىچۇ ئالىسىز. ئۇ چاغنىچۇ بۇ بولىدۇ. چۈنكى 12 ئايار بولسۇن، يا 18 بولسۇن، يا 24 بولسۇن، يا 22 بولسۇن، بۇنداق ئالتۇننىڭكى ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ ئالتۇن. ئالتۇن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 مىللىگرام ئۇيزى بۇيزى قىلىپ سېتىشقىچۇ بولمايدۇ. ھەم بۇ نەرسىنىڭ ئۆزى نەقچۇ بولۇشىچۇ كېرەك. ئاندىن كېيىن نېمە ئۇ دۇرۇس. مانا ساتماڭلار سىلەر كۈمۈشنى كۈمۈشنىڭكى باراۋىرىگە نېمە قىلماڭلار، سېتىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. لېكىن ساتىدىغان بولۇپ قالساڭلار، قانداق بوپتۇ؟ ئەمدى ئۇ ساتىدىغان ئىش بولمايدۇ. مەسىلەن، كۈمۈشنىڭمۇ ھەر خىل شەكىللىرى بار. مانا خام ئىشلەنمىگەن ھالەتتىكى كۈمۈش، ئىشلەنگەن كېيىنكى كۈمۈش، پۇلغا ئايلاندۇرۇلغان كۈمۈش، مانا ئۇنىغا ئىشلەتكەن كۈمۈش، بۇنى ئىشلەتكەن كۈمۈش. ئەمما ئىشلەتكەن ۋاقىت ئۆزىدە، شۇ ئارىلاشتۇرغان ۋاقىت ئۆزىدە يا ئالتۇن كۈمۈشلەرنىڭ ئۆزى، مانا شۇ ئىسىمغا قارايدىغان گەپ. ئەگەر ئۆرپ-ئادەتتىمۇ ئالتۇنى يا كۈمۈش جىق بولسا، ئالتۇن كۈمۈشنىڭ نەقىنى ئىشلىتىۋېرىپ قىلىدۇ. ئەگەر باشقا نەرسىنىڭ ماددىسى جىق بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ئۇ باشقا بىر نەرسىگە ئايلىنىپ كېتىدۇ. ئايلىنىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇ ئالتۇنچۇ بولمايدۇ. ئۇ چاغىمىزدا بۇنى پۇللىرىنىڭكى ئورنىغا قىممىتىنى نېمە قىلىپ، ئۇ چاغىمىزدا مەسىلەن، ئىشلەش ئارقىلىق ۋۇجۇدقا كەلتۈرگەن بىر نەرسىنى قوشۇش ئارقىلىق مۇنداق قىلىدىغان بىر نېمىلەر بار، مانا قوشۇپ ياساپ قىلىدىغان، ئۇ چاغىمىزدا بۇ بىر نەرسە، باشقا نەرسىچۇ بولىدىغان گەپ. بۇنىچۇ قىلماڭلار. ئەگەر قىلىپ قالساڭلار، مانا باراۋەرچۇ بولۇشچۇ كېرەك. يەنە سېتىڭلار دەيدۇ. سېتىڭلار ئالتۇننى ئالتۇنغا، كۈمۈشنى كۈمۈشكە قانداققا خالىدىڭلار. مانا ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا سېتىڭلار قانداق خالىدىڭلار. مەسىلەن، 1 كىلو ئالتۇنغا 10 كىلو كۈمۈش بېرەمسەن ياكى 1 كىلو كۈمۈشكە 10 كىلو ئالتۇن بېرەمسەن يا 1 كىلو ئالتۇنغا 10 كىلو كۈمۈش بېرەم، پەرقى چوق ئەتمەيدۇ. قانداق بەرسەڭ مەيلى، ئەمما شۇنداق بولغاندىن كېيىنمۇ يەنە بىر باشقا ھەدىس ئالسا، قولدا نەقچۇ بولۇشى كېرەك. مۇشتاق قىلساڭلارچۇ بولىدۇ دەيدۇ. بابۇ بەيئىل فىززەتى فىل فىززەتى. مانا بۇ كۈمۈشنى كۈمۈشكە سېتىشنىكى ھۆكمىنىكى بايان قىلىشنىكى نېمىسىدۇر ئۇ بابىدۇر دەيدۇ. ئەمدى كۈمۈش. يۇقىرىدا ئالتۇن دېدۇق. ئالتۇننىكى پۈتۈن قايسى ئىسىم بىلەن بولسۇن، ئالتۇننىكى مەسىلەن، نېمىدىن چىققان ۋاقتىمىزدا، كاندىن چىققان ۋاقتىمىزدا تىبىر دەيدۇ ئەرەبچىدە. ئۇنىڭدىن كېيىن، يەنە قۇژلىغاندىن كېيىن مەدرۇب دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن دىنار دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن زەھەب دەيدۇ. مانا ھەر خىل ئىسىم بىلەن ئاتىسىمۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا شۇنداق. مەيلى يامبۇ دەڭ، مەيلى ئالتۇن دەڭ، يەنە بىر نەرسە دەڭ. مانا بۇ پۇلغا ئىشلىنىپ ھالەتكە كەلگەن ئالتۇن بولسۇن. بۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭدەك كۈمۈشنىڭ ئۆزىمۇ شۇ. كۈمۈشنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك، مەيلى قانداق ئىسىم بىلەن ئاتاڭ، بۇ كۈمۈشنى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغىمىزدا ھەممىسى ئوخشاش بىر نېمە بولىدۇ، كۈمۈش بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەگەر كۈمۈشنى كۈمۈش ساتىدىغان بىر ئىش بولۇپ كەپتۇ. بۇنى قانداق قىلىمىز؟ قانداق بولسا دۇرۇس بولىدۇ، قانداق بولسا دۇرۇسچۇ بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئۇبەيدۇللا ئىبن سەئد. دېدى ئۇبەيدۇللا، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مېنىڭكى تاغام. دېدى تاغام، ھەدىس بايان قىلدى بىزگە مېنىڭكى قېرىندىشىمنىڭكى ئوغلىكى زۆھرى بولغان قېرىندىشىمنىڭكى ئوغلى ئۆزىنىڭكى تاغىسىدىن. دېدى تاغىسى، ھەدىس بايان قىلدى ماڭا سالىم ئىبن ئابدۇللا. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن ئەبا سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى. بۇنىڭغا يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى ھەدىس بولغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق ھەدىسنى نېمە قىلىپ بېرىپتۇ؟ مانا ئەبۇ سەئىد خۇدرى، مانا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا سالىم ئىبن ئابدۇللاغا يۇقىرىقى ھەدىسنى نېمە قىلىپ بېرىپتۇ؟ ھەدىسچۇ بايان قىلىپ بېرىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۇچقۇشۇپتۇ. بۇ ئەبۇ سەئىد خۇدرىغا. مانا خۇدرىغا ئۇچقاشقاندىن كېيىن دېدى. بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، يا ئەبا سەئىد، نېمە ئانداق بىر نەرسىگە ھەدىس بايان قىلىنىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن؟ يەنى ھەدىس بايان قىلىپ بەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس قىلىپ بەرگەن نەرسەڭ بۇ نېمە ھەدىس بۇ؟ بىز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئالتۇننى ئالتۇنغا سېتىش، كۈمۈشنى كۈمۈشكە سېتىش، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇششۇق مۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغدا بۇ نېمە قىلاتتى، ئۇ بولاتتى. ئەمما سەن بۇ بولمايدۇ دەپسەن. مەسىلەن، ھېلىقى، بۇغداينى بۇغدايغا، مەسىلەن، ئاپىنى ئاپىغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇششۇق ساتسا بولمايدۇ، ئۇششۇق قىلىپ قالسا، ئۇ چاغ رىبا بولىدۇ دەپسەن. بىز بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىمىغان. بۇ نېمە دېگەن گەپ دېگەن ۋاقىت ئۆزىدە، دېدى ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەرپ دەمسەن دەپتۇ. سەرپتە. يەنى سەرپ دېگەن ئالتۇن بىلەن كۈمۈشنى تېگىشتۈرىدىغان، مەن مۇشۇ ئىشتا شۇ گەپنى دەمسەن دېگەن ۋاقىت ئۆزىدە، دەپ ئاندىن كېيىن ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئالتۇن ئالتۇننىڭكى باراۋىرىگە ئوخشاش، ئوخشاش بولغان ھالەتتە ئوخشاش بولۇشى كېرەك. يەنى ئالتۇن ئالتۇن ساتماقچى بولسا ئوخشاش بولۇشى كېرەك. مانا كۈمۈش كۈمۈش ساتقان ۋاقتىمىزدا ئوخشاش بولۇشى كېرەك. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ ئاڭلىغان. ئەگەر ئوخشاش بولماي، مانا ئالتۇن ئالتۇنغا يا كۈمۈش كۈمۈشكە سېتىپ، ئوخشاش بولماي، يا مىللىگرام ئېگىز پەس بولۇپ قالغان ۋاقتىمىزدا، ما 12 ئايارتى، ما 24تى، ما دېگەن كۈمۈش مانداقتى، ما تۆۋەنتى دەپ، ئاشتاق قىلىپ قالسىڭىز، بۇ بولمايدۇ، رىبا بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. دەپ مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن كۈمۈشنى كۈمۈش ساتقان ۋاقتىمىزدا جەزمەن مانا ئوخشاش بولۇشى كېرەك. مانا بۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ۋە ھەررەمەر رىبا دېدى. رىبانىڭكى قانداق ئىكەنلىكىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇش ھەدىسىدە مانا نېمە قىلىپ بەردى، بۇنى بايان قىلىپ بەردى. بولمىسا ھازىرقى بىز ھەدىسقا ئۇنىمايمىز دېگەن ئادەملەرنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن رىبانى نېمە دەيدۇ؟ نېمە دەپ چۈشىنىدۇ؟ رىبانىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ زىيادە دېگەن گەپ بولىدۇ. مانا، ئاللا تائالا رىبانى ھارام قىلدى دېگەن گەپ. يەنى ئوشۇق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى، زىيادە بولغان نەرسىنىڭ ئۆزىنى پايدا نېمە قىلدى، ھارام قىلدى دېگەن گەپ. مانا ئۇنداق بولغاندىكىن بەيئى بىلەن رىبانىڭكى پەرقى نېمە؟ بەيئى مانا تىجارەتمۇ نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ مەن ئا نەرسىنى مانچە پۇل ساتتىم. ساتتىم دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بۇ نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، 10 سومتى. بۇنى مەن ئا ئادەمگە 11 سوم ساتتىم، بۇنىڭ پايدا ئالدىم دېگەن گەپ بولىدۇ. مانا رىبانىڭ ئۆزى مۇشۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىلىسى پايدا نېمىسىدە ئوخشاش بولىدۇ. ئوخشاش بولغاندىن كېيىن بۇ رىبا بىلەن مانا بەيئىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقنى قانداق پەرق ئېيتىپ بۇ چاغنىڭ ما ھارام، ما ھالال دەپ بەرگۈسىدۇ. ئەگەر بۇ ئادەم ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇشۇ ھەدىسىغا، شۇنىڭدەك ساھابىلەرنىڭكى بۇ تەپسىرىگە، ساھابىلەرنىڭكى ئۆزى ۋە تابىئىنلارنىڭكى ئۆزى مانا ساھابىدىن سوراپ، مانا مۇشۇنداق قىلغان مۇشۇ مانا ئەھكاملىرىغا، تەلىماتلىرىغا، شۇنىڭدەك مانا مەزھەپ ئىماملىرى بولغان تۆت ئىمام ۋە ئۇنىڭدىن باشقا مانا سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان كاتتا ئالىملارنىڭ گېپىگە ئۇنىماي، ئۇ چاغدا بىز ئۇنىڭدىن خالىي بولغاندا قۇرئاننى چۈشىنىمىز، قانداق چۈشىنىدۇ؟ رىبانى قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا دەيدىكى بۇلار، رىبانىڭ ئۆزى يوق دەيدۇ. چۈنكى ئۇ رىبا، ھەممىسى رىبا بولۇپ كېتىدىكەن، ئۇ قانداق گەپ بۇ؟ مانا دەپ تۇرسا، ئۇنداق بولىدۇ، ئۇ يەردە دېگەن گەپ پەيغەمبەر بوپتىكەنمىش دېگەندەك بولۇشى مۇمكىن. تېخى ئۇ گەپ كەلگىنى يوق. تېخى دەپ باقمىدى ئۇلار تېخى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بىزگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ساتماڭلار ئالتۇننى ئالتۇننىڭ باراۋىرىگە مەگەر ئوخشاش بولغان ھالەتتە. ئىللا تەبىئۇ مىسلەن بىمىسلىن دېگەن گەپ. مەگەر سېتىڭلار سىلەر، ئىللا نېمە؟ تەبىئۇ. ياكى ئىللا بىئۇ. مەگەر سېتىڭلار سىلەر شۇ ئالتۇننى مۇماسىل، مىسلەن، يەنى ھال، ئوخشىغان ھالەتتە شۇ سېتىلغان ئالتۇن ئوخشاشقا. يەنى ھەر ئىككىلىسى نېمە بولسۇن، ئوخشاشچۇ بولسۇن. ۋە كام زىيادىچۇ، ئۇنىڭ بەزىسى، بەزى كام زىيادىچۇ قىلماڭلار. ئەشەببە يۇشىببۇ دەيدۇ، ئىشباب، يەنى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن، مانا كەم زىيادە قىلغانلىقنىڭ ئۆزىنى ئەرەبچىدە ئىشباب دەيدىكەن. مانا بىسە، بىنى ئوشۇق، بىنى كام ئۇنداقچۇ قىلماڭلار. ۋە ساتماڭلار، مانا ۋەرەق دېسە كۈمۈش پۇل. كۈمۈش پۇلنىڭ ئۆزى كۈمۈش پۇلغا پەقەت ئوخشاش بولغان ھالەتتە نېمە قىلىڭلار؟ سېتىڭلار. مەيلى قانداق ئالتۇن، كۈمۈش بوپچۇ كەتسۇن. ۋەيلا ئۇنىڭكى بەزى، بەزى كام زىيادىچۇ قىلماڭلار. ۋەيلا ساتماڭلار. بۇ ئالتۇن كۈمۈشتىن يوق نەرسىنى نەق بولغان نەرسىگە نېمە قىلماڭلار؟ ساتماڭلار دەيدۇ. غايىب دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ما يەردە يوق. نەدە ئۇ؟ ئا ئۆيۈمدە ئىدى، ئا يەردە ئىدى دېگەن مۇنداق بىر ئالتۇننىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئالتۇن كۈمۈشكە سېتىپ قالساڭلار، ما نەرسىنىڭ ئۆزى ما يەردە نېمە ئۇ؟ يەنە بىرسى نەق. نەق بولغاندىكىن ئۇ نېمە؟ يوق. يوق نەرسىگە ئاپىرىپ مۇنداق نېمە قىلماڭلار؟ قېشىڭدا يوق. يوق بولغاندىكىن ئۇنداقچۇ ساتماڭلار دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالتۇن كۈمۈشنى قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز ئۆزى، مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئالتۇن كۈمۈشنى سودا قىلغان ۋاقىت ئۆزىدە، مانا جەزمەن يا دوللارچە قىلغان ۋاقىت ئۆزىدە نەق بولۇشى كېرەك. ئەگەر ما نەرسە ئايەردە ئىكەن، ئايەردە ئەكىپ بەرمەكچى، ئاما پۇلنى بېرىپ، ئەنە ئازراق قېلىپ قالدى، مۇنداق دېسە بولمايدۇ. جەزمەن ئاشۇ يەردىن ئايرىلماي تۇرۇپ، جەزمەن تولۇق ئېلىپ، ئاندىن كېيىن ئۇ يەردىن مانا ئالدىڭىزمۇ ئالدىم، ساتتىڭىزمۇ ساتتىم دەپ رەسمەن ئاندىن كېيىن ئايرىلىپ كېتىش كېرەك. بولمىسىچۇ بولمايدۇ. رىبا بولۇپ قالىدۇ. رىباچۇ بولۇپ قالىدىغان گەپ. چۈنكى نېمە ئۈچۈن رىبا بولىدۇ؟ چۈنكى ما ئادەمنىڭ ئۆزى، مانا نەق ئالغان ئادەمنىڭ ئۆزى، ئا پۇلنى ئېلىپ ھېچ بولمىدى دېگەندە، بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم بۇنىڭدىن پايدا ئالىدۇ. پايدا ئېلىش قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ھەر قانداق بىر ئادەمنىڭ يېنىغا بىر پۇل كىرسە، مەن ھەر تەرەپتىن قانداق ئىش قىلىپ خۇشال بولغان گەپ. ھە دەپ. ھە دەپ خۇشال بولغان گەپ. ئا ئادەمنىڭكى ئا پۇل تېخى كەلمىگەن ۋاقىت ئۆزىدە، مەن پايدا ئالغىنى شۇ. كەلمىگەن ۋاقتىدا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ پايدا ئالالمايدۇ. ھەم بۇ نېسى بولۇشى مۇمكىن. نېسى بولغان ۋاقىت، نېسى بولۇش ئارقىلىق مېنى بۇ ئادەمگە خېيىم-خەتەر ئۇچرىشى مۇمكىن. ئۇ چاغدا نېمە چىقىدۇ؟ ئوتتۇرىدا ئاندىن كېيىن تالاش-تارتىش چىقىدىغان گەپ. شۇڭا بۇنداق بىر سودا قىلغان ۋاقتىمىزدا مەن ئالاھىدە بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچى قىلىش كېرەك. بابۇ بەيئى دىنارى بىددىنارى نەسەئەن. بۇ ئالتۇن پۇلنى ئالتۇن پۇلغا سېتىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر، نېسى بولغان ھالەتتە. نەسە يەنسەئۇ، ئەنسە يۇنسى ئىنسا دەپ ئاتىلىدۇ، نەسە يەنسەئۇ نەسەئەن دەپ. يەنى تەخىر، يەنى ئەخخەرە يۇئەخخىرۇ تەخىر دېگەن نېمىدە، مەنىدە. يەنى ئالتۇن پۇلنىڭكى ئۆزىنى مانا ئالتۇن پۇلغا سېتىپتۇ، كېچىكتۈرۈپ. مانا ئۇ چاغدا بىزدە قايسى پۇل مالنىڭ ئورنى بولىدۇ، ئالتۇن ئالتۇنغا تېگىشلىگەن ۋاقتىمىزدا بۇ ئەرەب تىلىدا بۇنى ئېنىق ئۇقۇلىدۇ. چۈنكى ئەرەب تىلىدا با كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە با كەلگەن نەرسىنىڭ ئۆزى مەبىي بولىدۇ، مەبىي بولىدۇ. ياكى ئۇ نېمە بولىدۇ؟ پۇل بولىدۇ. پۇل بولغاندىن كېيىن ئۇ چاغدا پۇل بولىدىغىنى ئېنىق با كەلگەندىن كېيىن. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئەمدى بۇنى شۇنداق بولامدۇ، ئۇنى نېمە قىلىدىغان گەپ. مانا بۇ نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، چۈنكى پۇل بىلەن مەبىي ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن بۇ نەرسە بولۇشى كېرەك. بۇ پۇلنى پۇل ساتقىلى بولمايدۇ. پۇلنى پۇلغا ساتساقمۇ، مىسال، ئالتۇننى ئالتۇن ساتقا ساتساقمۇ، ئۇنىڭكى ئىككى تەرىپى بولغان ئالغۇچى ۋە ساتقۇچى بولسىمۇ، ئۇ چاغدا پۇل يەنە بىرسى مەبىي بولۇشى كېرەك. بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئالتۇننى ئالتۇنغا سېتىپ قالسىمۇ، بىرسى پۇلنىڭكى مانا ھۆكمىدە بولىدۇ، يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ سېتىلغان مالنىڭ قاتارىدا بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئانى، نېمە دەيمىز، بىرنى پۇل، يەنە بىرنى مالنىڭ قاتارىغا بۇ دۇرۇس بولغان گەپ. بۇنىڭ شەرتى نېمە؟ ھەر ئىككىلىسى ئۇنداق دەپ ھۆكۈم قىلساقمۇ، ھەر ئىككىلىسى پۇل. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ئىككىلىسى ئوخشاشچۇ بولۇشى كېرەك. ھەم نەقچۇ بولۇشى كېرەك. مەيلى ئۇ ئالتۇن پۇلنىڭكى ئۆزى ھەر خىل ئالتۇن پۇللار بولسۇن. مانا ئايەتتە دېگىنىمىزدەك. دىنار دېگەن گەپ قوشۇلغان ۋاقىتتىكى ئالتۇن پۇلنىڭكى ئۆزى دىنار دەيدۇ. مانا ھازىر بەزى دۆلەتلەرنىڭ ئۆزىدىمۇ ئۆزىنىڭ پۇلىنى دىنار دەپ ئىشلىتىدۇ. دىنار دەپ ئىشلىتىدۇ. مەسىلەن، ئىراقنىڭكى دىنارى دەپ ئاشۇنداق نېمە قىلغان ئىشلەتچۇ بار ئەمدى. ئۇ ئەمدى ئالتۇن پۇل ئەمەس ئۇ. ئۇ ئالتۇن پۇل ئەمەس. ھازىر دۇنيادىكى پۇلنىڭكى نېمىسى ئىككى. مانا ئاللا تائالا ئەسلى دۇنيادا بۇ ئىنسانلار ئۆزىنىڭكى ئىجتىمائىي تۇرمۇشىنى ساق-سالامەت مانا داۋاملاشتۇرسۇن. ئۆزىنىڭكى ئېھتىياجىنى بۇلار قامدىسۇن دېگەنگە ئاساسەن ئاللا تائالا ئىككى نەرسە ياراتتى. بىرسى ئالتۇن، يەنە بىرسى كۈمۈش. ئەسلى بۇنىڭكى يارىتىشتىكى مەقسەت بۇ. بۇ پۇلنىڭ ئورنىدا ياراتتى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن، پۇلنىڭ ئورنىدا ياراتقان بولغاندىكىن شۇڭا بۇ ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزىنى پۇلدىن باشقا نەرسىگە ئىشلىتىشكە بولمايدۇ. پەقەت ئاياللارغا، مانا ئالتۇن بولامدۇ، كۈمۈش بولامدۇ، ئۆزىنىڭكى زىننىتىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەر بۇ يەرگە زىننەتلىتىپ، مۇشۇنداق قىلىشقا ئاساسەن بۇنىڭغا ئىسلام دىنىمىز بۇنىڭغا نېمە بەردى، بۇنىڭغا رۇخسەتچۇ بەردى. مانا ئەرلەرنىڭ ئۆزىگىمۇ كۈمۈشنى، مەسىلەن، ئۈزۈك تاقاشقا بۇنى رۇخسەت بەردى. ئەمما ئالتۇننى مەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرلەرنىڭ ئۆزى يا ئۈزۈك بولسۇن، يا زەنجىر بولسۇن، يا سائەت بولسۇن، بۇنداق بىر نەرسىنىڭكى ئىشلىتىشنىڭكى ئۆزى ھارام. شۇنىڭدەك، مانا ئالتۇن كۈمۈشتىن ئىبارەت بولغان ياسالغان ئۆي، مانا سايمانلىرىنىڭ ئۆزىنى قانداق بىر نەرسىنى، مانا، مەيلى چوكا بولسۇن، يا قاچا بولسۇن، ياكى مانا ئولتۇرىدىغان نەرسە بولسۇن، بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئىشلىتىش ئىسلام دىنىمىزدا نېمە ھارام. ئۇ نەرسە قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. ئەرلەرنىڭ ئۆزى ئالتۇندىن ئىبارەت بولغان ھەر قانداق نەرسە ئىشلىتىشكە بولمايدۇ. تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇنىڭكى ئەمدى تېبابەت تەرىپىدىن بولغان، بۇنىڭكى ئىنسانلارنى، ئەر كىشىلەرنىڭكى ئۆزىگە مۇشۇ ئالتۇن نېمە ئىشلىتىۋەرسە، ئۇنىڭكى بەدەنىگە زىيان قىلىش نېمىسى بار، تەرىپى بارلىقى نېمە ئىسپاتلاندى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئەرلەرگە نىسبەتەن دۇرۇسچۇ ئەمەس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەلى ئىبن ئابدۇللا دېدى، ۋەلى، ھەدىس بايان بىزگە زەھھاك ئىبن مەخلەد دېدى بۇ ئادەم. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبنى جۇرەيج دېدى، ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئۆمەر ئىبنى دىنار. شۇنداق دەپتۇ، جەزمەن ئەبا سالىھ زەييات خەۋەر بەردى، ئەبا سالىھ زەييات شۇ ئەمر ئىبنى دىنارغا شۇنداق دەپتۇ، جەزمەن ئەبا سالىھ ئاڭلىدى، ئەبا سەئىدىل خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دىنار دىنارغا، دىرھەم، يەنى ئالتۇن پۇل ئالتۇن پۇلغا، كۈمۈش پۇل كۈمۈش پۇلغا سېتىشنىڭكى ئۆزى بۇ نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر دەيدۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، بۇ ھېلىقى ئەبا سالىھ دېگەن گېپى. دېدىم مەن شۇ ئەبۇ سەئىد خۇدرىغا، جەزمەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنداقچۇ دېمەيدۇ. بۇنداق نېمە قىلمايدۇ؟ دېمەيدۇ دەيدىكەن. بۇ يەردە ئالتۇننى ئالتۇنغا ساتسىڭىز، ئوخشاش ساتسىڭىز بولىدۇ، بولمىسا بولمايدۇ دەيدىكەن. دېگەندىن كېيىن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئاۋۇيەردە دېگىنىمىزدەك رىبال پەزل دېگەن نەرسە يوق دەپ ئېتىقاد قىلىدىكەن. ئۇ ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دېمەيدۇ دېگەن ۋاقتىمىزدا دېدى ئەبۇ سەئىد. سورىدىم مەن شۇنىڭ بىلەن بۇ ئىبن ئابباستىن بۇ گەپنى شۇ سورىدىم. سورىسام ئۇ شۇنداق دەيدىكەن-دە دېگەندىكىن دېدىم مەن. ئاڭلىدىم مەن، شۇنىڭ بىلەن دېدىم مەن ئىبن ئابباسقا. سوراپ، دېدىم مەن، دېدىم مەن، ئاڭلىدىڭمۇ سەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ياكى بۇنى كىتابتىن، قۇرئانى كەرىمدىن تاپتىڭمۇ؟ نەدىن تاپتىڭ بۇ گەپنى؟ مانا ئالتۇننى ئالتۇنغا، كۈمۈشنى كۈمۈشكە ئوشۇق كام ساتسا رىبا بولمايدۇ دېگەن گەپنى نەدىن تاپتىڭ؟ دەپ شۇنداق دەپتۇ. پەقەت ئىبن ئابباسنىڭكى كۆز قارىشىچە رىبا نەسىئە دېگەندىن ئىبارەت بولغان رىبانىڭكى ئىككىنچى، يەنى ئەڭ ئاساس قىسمى بولغان بۇ نېمە دەيدىكەن، بۇنى رىبا دەپ چۈشىنىدىكەن. مۇشۇ گەپنى ئاڭلىغان قەدەر. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس، كۇللە زالىكە لا ئەقۇل. بۇنىڭكى ھەممىسى مەن دېمىدىم. مەن يا ھەدىستىمۇ يوق، يا قۇرئاندىمۇچۇ يوق بۇ. بۇ يوق. لېكىن مەن ئۆزۈم مۇشۇنداق چۈشەندىم دەپتۇ. ۋە سەن، ۋە ئەنتۇم ئەلەمۇ بى رەسۇلىللا مىننى دەپتۇ. ۋە سىلەر مەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىلەر مەندىن بەكرەك بىلىسىلەر دەپتۇ. چۈنكى ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ياشتىن چوڭ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەدىنىگە كەلگەندىكى تۇغۇلغان بولغاندىكى، مەدىنە ھىجرەتنى كىرىشنىڭ ئالدىدا. بۇ زاتنىڭكى ئۆزى ئۇ چاغدا تېخى كىچىك. بالاغەتكە تېخى يەتمىگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ئۆزىدە 17، 18 ياش ئەتراپىدا. مانا شۇ ۋاقىت بولغان بولغاندىكىن ئۇ چاغدا ياشلارنىڭكى كۆپىنچىسى، يەنى دېگەندەك پەيغەمبەر قىلىشتا بولۇپ بولالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا نېمە چوڭ. چوڭ بولغاندىكىن بۇلار داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا تۇرىدۇ. مانا تۇرۇش ئېتىبارى بىلەن شۇ نېمە دەيدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنداق بولغاندىكىن ماڭا قارىغان ۋاقتىدا سىلەر مەندىن چوڭ بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە دېگەنلىكىنى مەندىن سىلەر بەك بىلىسىلەر دەپتۇ. نېمە دەيسە دېمەپتۇ بۇ ئادەم. مانا مۇنداق ئەمدى. ساھابىلەرگە مۇشتاقتى. لېكىن ئەمدى مەن ئۇنى قۇرئان يا ھەدىستە بىلمىدىم. ۋە لېكىن خەۋەر بەردى ماڭا ئۇسامە، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنتى، لا رىبان ئىللا فىن نەسىئەتى دېگەن. مانا ئۆسۈم يوق، پەقەت ئۆسۈم نېسىدا كېچىكتۈرۈش ئارقىلىق بولغان سودا نەرسىنىڭ ئۆزىدە رىبا بولىدۇ دېگەن. ئەمما رىبا پەزل دېگەن ئالتۇننى 2 كىلو، 1 كىلو ئالتۇننى 2 كىلو ئالتۇنغا، 1 كىلو كۈمۈشنى 2 كىلو كۈمۈشكە تېگىشسە مۇنداق. مەسىلەن، 1 كىلو گۈرۈچنى 2 كىلو گۈرۈچكە ساتسا، مانا بولمايدۇ دەپ مۇشتاق دەپ ئاڭلىغانتىم. مەن شۇ ئېتىبار بىلەن شۇڭا ئالتۇننىكى ئالتۇننى كۈمۈش، كۈمۈشكە مەسىلەن ئوشۇق ساتسىمۇ، ئوشۇق ئېگىز پەس ساتسىمۇ، نەقلا بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن نېمە دەيتتىم، ئۇنى رىباچۇ بولمايدۇچۇ دەيتتىم. پەقەت رىبا كېچىكتۈرۈشتىن، يەنى، ۋاقتىدا بەرمەي كېچىكتۈرۈش ئاي ئېتىبارىدا ئېلىنغان ئاشۇ رىبانىڭ ئۆزىنى ھازىر دەۋرىمىزدىكىدەك. بۇنى مەن رىبا دەپ چۈشەنگەنتىم. بۇنى مۇشتاق، يەنى زەيد ئىبنى سابىت، يەنى ئۇسامە ئىبنى زەيد مۇشتاقچۇ دېگەنتى دەپتۇ. دەپ مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە دېدى؟ مۇشۇ گەپنىچۇ دېدى. دېگەندىن كېيىن ئىبن ئابباس ئۇنداق بولسا باشقا رىۋايەتتە مەن بۇنىچۇ خاتا قىپتىمەن دەپ بۇ پىكىردىن يېنىپ، ئانداق بولغاندىكىن رىبانىڭكى ئۆزى، رىبانىڭ ئۆزى جەزمەن ئىككى. بىرسى رىبا فەزل، يەنە بىرسى نېمە؟ رىبا نېسىدىن ئىبارەت بولغان ئىككى خىلچۇ بولىدىكەن دەپ، مانا بۇنىڭكى ھارام ئىكەنلىكىدە پۈتۈن ساھابىنىڭكى ھەممىسى نېمە؟ ئۇ ئىتتىپاق. مانا بۇ يەردە قۇرئانى كەرىمدە رىبانىڭكى ئۆزىچۇ، يا رىبا پەرز، يا رىبا نىسائى يوق. يوق بولغاندىكىن بۇ رىبانىڭ نېمە ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بايان قىلماقلىق مۇجمەل. مۇجمەلنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمە قىلىپ بەردى؟ مانا بايانچۇ قىلىپ بەردى. يەنى دېمەك، مانا ئالتۇننى ئالتۇنغا سېتىشنىڭكى ئۆزىدە جەزمەن ئوخشاش بولۇشى كېرەك ھەم نەقچۇ بولۇشى كېرەك. ئەگەر ئوخشاش بولماي، 1 گرام ئېگىز پەس بولۇپ قالغان بولسا، ياكى بولمايدۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى نەق بولمىغان بولسا، ئۇ چاغدا رىباچۇ بولۇپ قالىدۇ. رىبا ئارىلىشىپ قالىدۇ. بابۇ بەيئىل ۋەرەقى بىززەھەبى نەسىئەتەن. بۇ كۈمۈش پۇلنى مانا ئالتۇنغا نېسىگە سېتىشنىڭكى نېمىسىدۇر؟ ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. مانا بولامدۇ، بولمامدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلىدە كۈمۈش پۇلنىڭكى ئۆزىنى ئالتۇنغا ساتساق ئېگىز پەس، كىلودا 1 كىلو، 2 كىلو، 3 كىلو ساتساق بولىدۇ. لېكىن نېسى بولماسلىقى كېرەك. نەقچۇ بولۇشى كېرەك. ئەمما نېسى بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ رىبانىڭكى نېمىسى شۇنداق مۇھىم بولغاندىكىن، ھەر بىر كېسى بولمىسا، بىر ئىككى ھەدىسى ھەممىنىڭكى ھۆكمى دېيىلىدۇ. شۇنى توختاتسا بولاتتى. لېكىن ئىمام بۇخارىينىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە مۇھەددىس ئالىم. شۇنىڭدەك مۇھەددىسلارنىڭكى ئىمامى. شۇنىڭدەك بۇ ئادەم ئەينى زاماننىڭ ئۆزىدە مۇستەقىل بىر مۇجتەھىد. مۇستەقىل مۇجتەھىد بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەر بىر ھەدىسىدىن بىر قانچە ھۆكۈمچۇ چىقىرىۋاتىدۇ. ھەر بىر باب قويۇپ. ئالاھىدە تەپسىلىي، تەپسىلىي توختىلىۋاتىدۇ. مۇنداق. شۇنداق قىلىش ئارقىلىق مېنىڭ ئىسلام دىنىمىز كۈنىمىزگە كەلگۈچە ساپ ھالەتتە شۇ كېلىشلىك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ھەپس ئىبن ئۆمەر. دېدى ئۇ ھەپس، ھەدىس بايان قىلدى بىزلەرگە شۇبە، دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا ھەبىب ئىبن ئەبى سابىت. دېدى ئۇ ھەبىب، ئاڭلىدىم مەن ئەبىل مىنھالدىن، دېدى ئەبىل مىنھال. سورىدىم مەن بەرا ئىبن ئازىب، زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇمدىن، ئەنھۇملاردىن سەرپتىن سورىدىم. يەنى ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا تېگىشتۈرىدىغان مەن مۇشۇ ئىشتىن نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام، ھەر بىرى بۇ ئىككىسىدىن ھەر بىرى دەيدىكى، ھازا خەيرۇ مىننى دەيدۇ. بۇ مەسىلە كەلگەن ۋاقتىمىزدا بۇ مەندىن ياخشى. بۇنىڭدىن سوراڭلار دەيدۇ. مانا بۇ يەردە، مانا بارا ئىبن ئازىبمۇ زەيد ئىبن ئەرقەم مەندىن ياخشى، بۇنى سوراڭلار دەيدۇ. زەيد ئىبن ئەرقەم بارا ئىبن ئازىب سوراڭلار دەيدۇ. مانداق كەمتەر بۇلار. ھازىرقىدەك نېمە ئەمەس، ئۇ رىيا، نېمە ئەمەس، شۆھرەت قازىنىپ، بۇ يەردە سوراپ باقسا، مەن دەپ قالىمەن دەيدىغانچۇ ئەمەس. مانا بۇ ناھايىتى كەمتەرتى. بىر-بىرسى بەك دەپ قىلدى بۇلار، ھۆرمەتلەيتتى. بىر-بىرسىنىڭ ھەققىنى شۇ رەسمىي تونۇيتتى. تونۇغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ ساھابە بولغان. مانا ساھابىنىڭكى قولىدا ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ئىسلامنىڭكى مانا نېمىسى، مانا شەۋكەت ۋە ئۇنىڭكى قۇدرىتى بارلىققا كېلىپ دۆلەتچۇ قۇرۇلغان. مۇشۇنداق بولغان. لېكىن ئۇلارنىڭ ئۆزى مەن-مەنلىك قىلىپ، مەن سەندە قالامتىم ئانداق دېگەن بولسا قانداق بولاتتى؟ مانا ھازىرقىدەك بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكىدەك مۇشۇنداق پارچىمۇ-پارچە بولۇپ ھېچ نەرسە شۇ ئەمەلگە ئاشمايتتى. مانا بۇ ئەمەلگە ئاشۇش ئۈچۈن جەزمەن مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بولىدىغان گەپ. ھەممىسى قوپۇپ مەن بىلىمەن، مەن لايىق دەپ تۇرۇۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزى كىم قىلىدۇ بۇ ئىشنى؟ يا ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئەسلى ئۇقمايۋاتسا. ھەر ئىككىلىسى دەيدىكى ئەمدى، دەيدۇ بۇ ھېلىقى ئەبۇ مىنھال. ھەر ئىككىلىسى دەيدۇ. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئالتۇننى كۈمۈشكە سېتىشتىن قەرز بولغان ھالەتتە سېتىشتى نېمە قىلدى؟ كېچىكتۈرۈپ، بۇنداق، سېتىشتى نېمە قىلدى؟ توستى. يەنى سىز ئالتۇننى كۈمۈشكە ساتسىڭىز نەق بولۇشى كېرەك. ئەگەر بۇ دەين، يەنى نېمە ئۇ؟ نەسى، كېچىكىپ، مانىڭكى، ما ئالتۇن مەن ھازىر مايا بېرىپ تۇرۇپ، كۈمۈش ئايا دېيتتى. مەن ئاياتا ئەكىپ بېرەي. ما يانچۇقۇم تۇرۇپ تۇرسۇن. دېگەنلىدەك بۇنداق بىر ئىش قىلسا قەتئىيچۇ بولمايدۇ دەپ نېمە قىلغان بۇنى؟ توسقان. ئەگەر ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا تېگىشىپ قالسىڭىز، ئوخشاش بولۇشتىن باشقا نەقچۇ بولۇشى كېرەك. نەقچۇ بولۇشى كېرەك. ھەرگىز نېسى، مانا 2 مىنۇت ئايادا ئېكىۋالاي ياكى مايادا مۇقالاي، سىز مېڭىپ تۇرۇڭ، ئانداق قىلىڭ دېسىچۇ، ئۇ بولمايدۇ. بابۇ بەيئىز زەھەبى ۋىل ۋەرەقى يەدەن بىيەدىن. مانا ئالتۇننى كۈمۈشكە سېتىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. قولمۇ قول بولغان ھالەتتە. يەنى قولمۇ قول بولغان ھالەتتە نېمە دېگەن گەپ؟ يەدەن بىيەدىن، يەدەن دېگەن ھال. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ مۇقابەزەتەن دېگەن گەپ. يەنى ئالتۇننى كۈمۈشكە قەبز قىلىپ، ھەر ئىككى قولدا ئېلىپ تۇتۇپ، مەن مۇشۇنداق ساتسا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ قانداق سېتىش كېرەك؟ بۇنىڭ ھۆكمى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەسلى بۇ گەپنىڭ ئۆزى يۇقىرىدا يەنە تەكرار بولغاندەك كۆرۈنىدۇ. شۇنداق بولسىمۇ، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى ھەر بىر بابنى ئايرىم-ئايرىم قويۇپ، بۇنىڭدا جەزمەن بۇنىڭ نېمە بار؟ بىر ھېكمەتچۇ بار. بۇنى مۇشۇ ئۆگەنگەن ئادەم بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئىمران ئىبن مەيسەرە. دېدى ئىمران، ھەدىس بايان بىزگە ئەبباد ئىبن ئەۋۋام. دېدى بۇ ئەبباد، خەۋەر بەردى بىزگە يەھيا ئىبن ئەبى ئىسھاق. دېدى بۇ يەھيا، ھەدىس بايان بىزگە ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرە ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈمۈشنى كۈمۈشكە، ئالتۇننى ئالتۇنغا سېتىشتىن توستى. لېكىن باراۋەر بولسۇن. ھەممىسى شۇ ئوخشاش بولسۇن. ئالتۇننى ئالتۇنغا ساتقۇزسا ئوخشاش بولۇشى كېرەك. كۈمۈشنى كۈمۈشكە ساتسا ئوخشاش شۇ بولۇشى كېرەك. ۋە بۇيرۇدى، بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى سېتىۋالغانمىز بىز ئالتۇننى كۈمۈشكە قانداقكى خالىدۇق. ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا ساتسا قانچە كىلو؟ 1 كىلوغا 10 كىلو كۈمۈش بېرەمسىز؟ 1 كىلو كۈمۈشكە 10 كىلو ئالتۇن بېرەمسىز؟ ئۆزىنىڭ ئىشى. قانداق ساتسىڭىز مەيلى، ئۇ شەرئىي تەرەپتىن بۇ نېمە بۇ؟ دۇرۇس. ۋە كۈمۈشنى كۈمۈشكە ۋە كۈمۈشنى ئالتۇنغا قانداق خالىدۇق؟ مانا كۈمۈشنىڭ ئۆزىدە ئالتۇنغا مانا قانداق نېمە قىلدۇق، ئۇنى خالىدۇق. مانا قانداق ساتساق مەيلى. لېكىن ئىمام بۇخارىي ئايەدە يەدەن بىيەدىن دېگەندىكى مائنىسىنىڭ ئۆزىدىمۇ مەيلى 1 كىلو ئالتۇننى 2 كىلو كۈمۈشكە ساتسىڭىزمۇ، مانا مەيلى دېگەنلىك چىقىدۇ. قانداق ساتسا مەيلى، نەسىيە، نېسى بولامدۇ، مەن نەق بولامدۇ، ئۇنداق ئەمەس. بۇ يەردىكى ھەدىسنىڭ ئۆزى مۇتلەق بولسىمۇ، باشقا ھەدىس ئارقىلىق بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ مۇقەييەت. مۇقەييەت نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما يەردە سىلەر ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى قانداق ساتساڭلار مەيلى دېگەندىكىن، بۇنىڭ ئاخىرىدا نەق يا يەدەن بىيەدىنچۇ يوق. يوق بولغاندىكىن، ھە، بۇنى قاراپ بەزى ئادەم، ھوي، ئۇنداق، مۇنداق ئەمەس. چۈنكى بۇ يەردە بولمىسىمۇ، باشقا ھەدىس ھەم شۇنىڭدەك باشقا مۇھەددىسلارنىڭكى ھەدىس كىتابلىرىدا بۇ بار. بۇ بولغاندىكىن جەزمەن ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا ئېگىز-پەس قىلىپ، 1 كىلو، 2 كىلو، 2 كىلو، 5 كىلو ساتسىڭىزمۇ، لېكىن نەقچۇ بولۇشى كېرەك دەپ نېمە قىلىدۇ بۇنى دەيدۇ. چۈنكى ئىمام بۇخارىي بۇ يەردە يەدەن بىيەدىن بۇ يەردە ئالماسلىقنىڭ ئۆزى، بۇ ئادەت، ئىمام بۇخارىينىڭ ئادىتى شۇ. ئالماسلىقنىڭ ئۆزى نېمىشقا؟ ئېنى ئېلىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوقۇغۇچى يا تەتقىقات ئادەم ئۆزى باشقا ھەدىسكە نېمە قىلمايدۇ؟ مانا باشقا ھەدىسنى ئاختۇرمايدۇ، تەكشۈرمەيدۇ. تەكشۈرمەي بىرسى قارىۋېتىپلا، ھە، مانا دېگەن ئىش بار. ئۇنىڭ ئۈچۈن ما بابنىڭ ئۆزىدە يەدەن بىيەدىن دەپ تۇرىدۇ. بۇ ھەدىسى يەدەن بىيەدىن يوققۇ دېگەندىن كېيىن، نېمىشقا ئۇنداق دەيدىغان دەپ، ئاندىن كېيىن ئادەمنىڭ ئەقلى بۇنى ئىزدىنىدۇ. ئىزدەنگەندىن كېيىن ئۇنىڭ باشقا يەردە رىۋايىتى بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ ھەدىسنى ئوقۇغان ئادەم، ھەدىسنى چۈشەنمەكچى بولغان ئادەم، ھەدىسنىڭكى بىر ھەدىسىگە قارىۋالماي، ئۇ يەر بۇ يەردىكى رىۋايەت قىلغان بارلىق ھەدىسنى بىر يەرگە ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇنى جۇغلاپ، ئۇنى تەتقىق قىلىپ، سېلىشتۇرۇش ئارقىلىق مۇنداق نېمە قىلسۇن، چۈشەنسۇن دېگەنلىكى ئۈچۈن، شۇڭا ئىمام بۇخارىي مۇشۇنداقچۇ ئەكېلىدىغان ئادىتى بار. بولمىسا، بۇنىڭغا ئائىت شۇنداق سەرىھ، ئوپئوچۇق ھەدىسلەر بار. مەن ئۆزۈم رىۋايەت قىلغان، بۇنى ئەكەلمەيدۇ. بۇنى ئەكەلمەي، يەنى بابنىڭ ئۆزىدە بابۇ بەيئى زەھەبى ۋەل ۋەرەقى يەدەن بىيەدىن دەپ قويۇپ، بۇ يەردە ھەدىسى يەدەن بىيەدىن يوق. نېمىشقا ئۇنداق بولدى دېگەندىكىن ئادەم دىققەت قىلدى، بۇ نېمە دېگەن گەپ بۇ دەپ. ئاندىن ھە، ئىمام بۇخارىينىڭكى ما گەپ ما يەردە دېسىمۇ، لېكىن ھەدىسى شەرھلەيدۇ دېگەنگە ئاساسەن، بۇنى يەنە بىر يەرگە مۇنداق نېمە قىلسۇن، ھۆكۈم چىقارغان ۋاقتىمىزدا قەتئىي بىر ھەدىسكە قاراپ ھۆكۈم چىقارمىسۇن. شۇنىڭغا ئائىت بولغان مانا ئايەت ئاساس بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا ئائىت بولغان ھەدىسنىڭكى ھەممىنى ئەكېلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئوخشاش نېمە قىلسۇن، بۇنىڭدا بىر ئۈلگىچە ھۆكۈمچە چىقارسۇن دېگەنلىكى ئۆگىتىش. ئۆگىتىش ئۈچۈن شۇڭا ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىدە يەدەن بىيەدىن دېگەن گەپنى رىۋايەتنى قىلمايدۇ. ئۇنى ئەكەلمەيدۇ باشقا يەردە بولسىمۇ. بۇ نېمە؟ ئۇ ئىمام بۇخارىينىڭكى بىزگە قىلغان نېمىسى؟ تەلىم. ھەم شۇنىڭدەك يۇقىرىقى ئايەتتە بابۇ بەيئىل ۋەرەقى بىززەھەبى نەسىئەتەن. مانا ئالتۇن بىلەن كۈمۈشنى نېسى ساتسا قانداق بولىدۇ؟ دېگەن، مانا مۇشۇ بابنىڭكى ئۆزىدە، مانا مانىڭدا ئوچۇق بار ئەمدى. ئالتۇننى كۈمۈشكە سېتىشتىن قەرز بولغان ھالەتتە، يەنى كېچىكتۈرۈپ سېتىشتىن توستى دەيدۇ. ئۇنداق ئۇ سېتىپ توسۇشنىڭ ئۆزى سېتىپ، كېچىكتۈرۈپ سېتىشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بولمايدىكەن؟ دۇرۇس بولمايدىكەن دېگەن مانا چىقىلىق. لېكىن ئادەتتە يەدەن بىيەدىن دېگەن گەپ ئۇ يەردىچۇ يوق. ئەمما ئالتۇننى ئالتۇنغا ساتقان نېسى بولسا بولمايدۇ دەپ بار. مانا بۇ. يەنى دېمەك، ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ بابقا قويغان تەرجىمە پەۋقۇلئاددە ئاجايىپ بىر ئىلىم تەلەپ قىلىدىغان، شۇنداق بىر مەلۇماتنى ئادەمگە بېرىدىغان بىر نېمە ئۇ، ئالاھىدىلىك بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.